أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب الصلاة على النبي صلى الله عليه وسلم. مانا بۇ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە دۇرۇت يوللاشنىڭكى ھۆكمى، سۈپىتى، ئۇنىڭكى شەكلىنىڭكى ئۈستىدىكى نېمىدۇر، بابتۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا دۇرۇت يوللاشنىڭ ئۆزى دۇئا. دۇئا بولغاندىكىن، شۇ سەۋەبتىن شۇڭا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا دۇرۇت يوللاشنىڭ ئۆزىنى مانا كىتابۇد دەئۋات، يەنى دۇئالار دېگەن بابنىڭكى كىتابنىڭ ئۈستىگە، ئىچىگە ئەكىرىشتىكى سەۋەبچۇ شۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا دۇرۇت يوللاش. بىز بۇنى ئۇيغۇرچىدا دۇرۇت يوللاش دەيمىز. ئەسلىدە ئەسسالات دېگەن گەپنىڭ مەنىسى، شەرئىي مەنىسىنىڭ يەنە بىرسى ناماز دېگەن گەپ بولىدۇ. يەنى بەش ۋاق ناماز ئوقۇشنىڭ ئۆزىدە قانداق بىر شەكىلدە بولسۇن، شۇ ئىبادەتنىڭكى ئۆزىنى مۇئەييەن بىر ۋاقىتتا، مۇئەييەن بىر شەكىل ئارقىلىق قىلىنغان بولسا، ئۇنى نېمە دەيمىز؟ ئۇنى ناماز دەيمىز بىزنىڭ ئۇيغۇرچىدا. بۇنى ئەرەبچىدە ئۇنى سالات دەيدۇ. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا دۇرۇت يوللىغان ئاشۇ مۇئەييەن بىر شەكىلدىكى بىر دۇرۇت بار، يەنى دۇئا بار. شۇ دۇئانىڭكى ئۆزىنى نېمە دەيمىز؟ ئۇنى يەنە سالات شۇ دەيمىز. بۇنىڭكى سالات دېگەن مۇشۇ مەنانىڭكى ئۆزى، مانا بۇ پەقەت پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا دېيىلىدىغان بىر خىل شەكىلدىكى، سىيغىدىكى نېمە ئۇ؟ دۇئا. شۇ دۇئانىڭكى ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ ئەرەبچە تىلدا سالات، يەنى دۇرۇت دەپچۇ ئاتىلىدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە دۇرۇت يوللاشنىڭكى ھۆكمى نېمە؟ بۇنىڭدا ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا ھەر خىل مۇشۇنداق نېمىلەر بار، كۆز قاراشچۇ بار. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا دۇرۇت يوللاشنىڭ ئۆزى، بەزەنلەرنىڭ ئۆزى پەرز دەيدۇ، بەزەنلەر پەرز كىپايە دەيدۇ، بەزەنلەر ۋاجىپ دەيدۇ، بەزەنلەر سۈننەت دەيدۇ، بەزەنلەر ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە، دېگەن ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا ئىسمى دېيىلگەن ۋاقىت ئۆزىدە بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ئۇنى پەرز. شۇ ئىسمى دېيىلگەن ۋاقىت ئۆزىدە بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا دۇرۇت يوللىمىساق بولمايدۇ. ھېچ بولمىدى دېگەندە، ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ياكى ئاللاھۇممە ساللى ئەلا سەييىدىنا مۇھەممەدىن ۋە ئەلا ئالى مۇھەممەدىن دېگەن مۇشۇچۇ بولىدىغان گەپ. يەنى بۇلار مۇشۇنداق دەپچۇ قارايدىغان ئۆلىمالىرىمىزچۇ بار. ئەمدى يەنە بەزەنلەرنىڭكى نېمە قىلسا، بۇنى مۇستەھەب دەپ مۇنداق نېمە قىلىدىغان ئۆلىمالىرىمىزمۇچۇ بار. يەنى ئوقۇساق، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئىسمى مۇشۇنداق دېيىلىپ قالغان ۋاقتىدا، بۇ دۇرۇت يوللاشنىڭ ئۆزى ئەڭ نېمە ئۇ؟ ياخشى ئىش دېگەن، مانا مۇشۇنداق نېمە بار؟ ئېتىقادلىق كىشىلەرچۇ بار ئۆلىمالىرىمىزدىن. يەنە بەزەنلەرنىڭ ئۆزى، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دۇرۇت يوللاشنىڭ ئۆزى پەقەت ئۆمرىنىڭكى ئىچىدە بىر نېمە بۇ؟ پەرز. مەيلى ناماز بولامدۇ ياكى نامازنىڭكى غەيرى بولامدۇ، بۇ پەرز دەيدۇ. نېمىشقا دېگەن ۋاقتىدا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ ساللۇ ئەلەيھى ۋە سەللىمۇ تەسلىمەن دېدى. يەنى، ئەي مۇئمىنلار، مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا سىلەر سالات يوللاڭلار ۋە سالام يوللاڭلار دېدى. سالات ۋە سالام يوللاڭلار دېگەندىكى بۇ ئەمر بولغاندىكىن، بۇ ئەمرنىڭكى نېمىسى ھەر قېتىم ئۇنى شۇ ئۆمۈردە بىر قاتا قىلساق بولىدۇ. ئۇنىڭكى جىق قىلىشنىڭ نېمىسى يوق، ھاجىتى يوق دېگەن مۇشۇنداق نېمىلەر بار، ئۆلىمالىرىمىزچۇ بار. ئەمدى ئۇنداق بولغاندىكىن، بۇنىڭغا ئەڭ ياخشى بولغان كۆز قاراشنىڭ ئۆزى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئىسمى قايسى ۋاقىتتا دېيىلگەن بولسا ئىمكان بار، ئۇ ئادەمنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا نېمە قىلىش كېرەك، ئۇنىڭغا دۇرۇتچۇ يوللاش كېرەك دەپ نېمە قىلىدۇ، ئاتايدۇ. ئەمدى بۇ دۇرۇت يوللاشنىڭكى ئورنى نەدە؟ نامازدىمۇ ياكى بولمايدۇ، ئۇنىڭكى سىرتىدىمۇ؟ ئەمدى بۇ يەردە ناماز ئوقۇڭ نېمە، دۇرۇت يوللاڭلار دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى نامازنىڭ ئىچىدە، شۇ ناماز ئوقۇغان ۋاقتىدا نامازنىڭ ئىچىدە نېمە قىلىڭلار؟ دۇرۇت يوللاڭلار. دۇرۇت يوللاڭلار دېگەن گەپ تەھەججۇد نېمە؟ تەشەھھۇد، دۇرۇت ۋە ئۇنىڭدىن باشقا دۇئالارنىڭكى ھەممىنى شۇ مۇشۇنىڭ ئۆز ئىچىگە ئالىدۇ. شۇ نامازنىڭ ئىچىدە دېگەن گەپ دەيدۇ. يەنە بەزەنلەر نامازنىڭ ئىچىدە ئەمەس، نامازنىڭكى نەدە بولسۇن، ئۇنىڭكى مەيلى سىرتىدا بولسۇن، مەيلى نامازنىڭ ئىچىدە بولسۇن، ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنى بىز ئاڭلىساق، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە قىلىش كېرەك؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا دۇرۇت يوللاش كېرەك. ئاللا تائالانىڭكى ساللۇ ئەلەيھى دېگەن ئەمرىنىڭ ئۆزى مانا شۇنى نېمە قىلدى بۇ يەردە بىلدۈرىدۇ دەپ نېمە قىلدى ئۇنىڭغا قارايدۇ. يەنە بەزىلەرنىڭ ئۆزى شۇ دۇرۇت يوللاشنىڭ ئۆزى ھەر قانداق بىر دۇئا قىلغان ۋاقتى ئۆزىدە ئۇنىڭكى شۇ دۇرۇت يوللاشنىڭكى ئورنى شۇ دۇئانىڭ ئىچىدىچۇ بولۇشىچۇ كېرەك. مەسىلەن، دۇئا قىلغان ۋاقتىدا ئاداب بويىچە ئاللا تائالاغا ئەڭ باشتا دۇرۇت يوللا نېمە ھەمدە ئېيتىمىز، ئۇنىڭدىن كېيىن دۇرۇت يوللايمىز. شۇنىڭدەك ئۇنىڭكى ئاخىرى بولغان، مانا دۇئا بولسۇن، باشقا زىكىر تەسبىھ بولسۇن، يا قۇرئان بولسۇن، ئۇنىڭ ئاخىرىدا ئاندىن كېيىن شۇنىڭ بىلەن بىرلىكتە ئاللاغا ھەمدە ئېيتىش بىلەن بىرلىكتە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە دۇرۇتچۇ يوللايمىز دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. يەنە بەزىلەر ھەر ۋاقىتنىڭ ئۆزىدە، ھەر جايدا، مەيلى نەدە بولسۇن، ھەر قانداق بىر مەجلىس سورۇندا بولغان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئىسمى ئاشۇ يەرگە تىلغا ئېلىنىپ قالغان بولسا، قانچە قاتا مانا دېيىلگەن بولسا، شۇنى ئاڭلىغان ھەممە ئادەملەر جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مانا نېمە قىلىش كېرەك؟ ئۇنى دۇرۇتچۇ يوللاشچۇ كېرەك دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا قارايدۇ. يەنە بەزىلەر بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مانا دۇرۇت يوللاشنىڭ ئۆزى ناھايىتى جىق دۇرۇت يوللاشچۇ كېرەك. بىكار تۇرماي يوللاش كېرەك. ئۇنى پالان ۋاقىتتا، پۇلىنى بۇ كۈن ۋاقىتتا، پالان يەردە، بۇ كۈن يەردە دېمەيمىز دەپ، مانا مۇشۇنداق قارىغان نېمىلەر بار، ئۆلىمالىرىمىزچۇ بار ئەمدى. ئەمدى سالاتنىڭكى، دۇرۇتنىڭكى شەكلى قانداق؟ ئەمدى بۇ ئەرەب تىلىنىڭ ئۆزىدە ئەسلى ساللا، ساللا، يۇساللى، سەلۋى دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلى لۇغەت مەنىسى ئۆزى كىردى. بىر يەرگىچۇ كىردى. ياكى بولمايدۇ مۇنداق بىر ئادەمنىڭ ئۆزى، يەنى بىر ئىنساننىڭ ياكى بولمايدۇ باشقا بىر نەرسە كېرەكنىڭكى سۆڭگەچنىڭ ئۆزىنى سىلۋى دەيدۇ. يەنى نامازنىڭ ئۆزىنى بۇ يەردە سىلۋى دېيىشى، چۈنكى نامازنىڭ ئىچىدە رۇكۇدىن ئىبارەت ۋە سەجدىدىن ئىبارەت بولغان مۇھىم بىر رۇكۇن بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن شۇڭا ئاشۇ مەخسۇس ئىبادەتنىڭ ئۆزىنى شۇ ھېلىقى سۆڭگەچنى مىدىرتىپ، ئانداق قىلىپ، مۇنداق رۇكۇ قىلىپ، ئېڭىشىپ قاندىكىن، بۇ سەۋەب بىلەن ئۇنىڭ ناماز دېدى. بۇنىڭكى نېمىسى، لۇغەت مەنىسى ئەسلى مۇشۇ. ئەمدى بۇنىڭكى شەرئىي مەنىسىنىڭ ئۆزى ناماز، يەنە بىر مەنىنىڭكى ئۆزى دۇئا. دۇئا بولغاندىكىن بۇ يەردىكى ساللۇ ئەلەيھى ۋە سەللىمۇ تەسلىمەن. ساللۇ دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ناماز ئوقۇڭ دېگەن گەپمۇ ياكى نېمە دېگەن گەپ دېگەن ۋاقتىدا، بۇ يەردىكى مەنانىڭ ئۆزى ئۆلىمالىرىمىزنىڭكى ھەممىسىنىڭ بىر ئىتتىپاقى بىلەن بۇ يەردە دۇئا قىلىڭلار. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، يەنى مۇھەممەد ئەلەيھىسسالامغا دۇرۇت يوللاڭلار، دۇرۇت ئوقۇڭلار، يەنى دۇئا قىلىڭلار دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئەمدى بۇ گەپنىڭ ئۆزىدە، ئىنناللاھە ۋە مەلائىكەتەھۇ يۇسەللۇنە ئەلەننەبى. جەزمەن ئاللا تائالا ۋە پەرىشتەنىڭ ئۆزى پەيغەمبەرگە دۇرۇت يوللايدۇ. يەنى دۇرۇت يوللاي، قانداق دۇرۇت يوللايدۇ؟ ئاللا تائالا تەرەپتىن كەلگەن ۋاقتىدا ئاللا تائالانىڭكى، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى رەھمەت قىل. يەنى مەغپىرەت قىل، بەرىكەتلىكچۇ قىل، ئۇنىڭ مەرتىۋىسىنى يۈكسەك قىل. ئۇنىڭكى يۈكسەك قىل دېگەن گەپ، يەنى ئۈممىتىنى شۇ شۇنداق قىل دېگەن نېمىدە مەنىدىچۇ بولىدۇ. مەنىدە بولغاندىكىن ئاللا تائالا مۇھەممەد ئەلەيھىسسالامغا نېمە سالات يوللىدى دېگەن گەپ. يەنى ئاللا تائالا مۇھەممەد ئەلەيھىسسالامغا دۇرۇت نېمە قىلدى، رەھمەت قىلدى، مەغپىرەت قىلدى، مانا بەرىكەتلىك قىلدى، مانا مۇشۇنداقچۇ قىلدى، ئۆزىگىچۇ يېقىن قىلدى دېگەن مەنىدىچۇ بولىدۇ. ئەمدى پەرىشتەنىڭكى ئۆزىنىڭكى نېمىسى دۇئا. نېمە بولىدۇ؟ دۇئا بولىدۇ. يەنى پەرىشتە نېمە دەپ دۇئا قىلىدۇ؟ ئى ئاللا تائالا، مۇھەممەد ئەلەيھىسسالامنى مانا سالامەت قىلغىن، ئۈممىتى سالامەت قىلغىن، ھەر قانداق ئازغۇن، مۇشۇنداق ئېزىپ كەتكەن ھەر قانداق شەيتان ۋاسۋاسلىرىدىن ئۆزى ساقلىغىن دېگەن نېمە بولىدۇ؟ دۇئاسى بولىدۇ. ئەمدى بەندىلەر تەرىپىدىن نېمە بولىدۇ؟ ئۇ دۇئا. ئۇ نېمە بولىدۇ؟ ئۇ دۇئا بولىدۇ. يەنى دۇئا بولۇپ، يا ئاللا، مۇھەممەد ئەلەيھىسسالام رەھمەت قىلسىلا، مەغپىرەت قىلسىلا، ئانداق قىلسا، مانداق قىلسا دېگەن نېمىدە بولغان بولىدۇ؟ مەنىدىچۇ بولغان بولىدۇ. مانا مۇشۇ ئېتىبار بىلەن مۇشۇنداق چۈشەنسەك، مانا مۇشۇ ئېتىبار بىلەن ئاندىكى ساللۇ ئەلەيھى ۋە سەللىمۇ دېگەن، مانا مۇشۇ ئايەتنىڭكى، مۇشۇ قۇرئاننىڭ ئايىتىنىڭكى ئۆزىنى بىز رەسمىي ئاللانىڭكى مۇرادىنىڭكى رەسمىي توغرا بىر شەكىلدە ئىرادە نېمە قىلغان، ئىجرا قىلغانلىقچۇ بولىمىز. ئەمدى دۇرۇت يوللاشنىڭكى شەكلى قانداق؟ ئۇنىڭ سىيغىسى. خوش، بۇ ساللۇ ئەلەيھى ۋە سەللىما دېدى. ساللۇ ئەلەيھى دېگەندىن كېيىن، بۇ چاغدا ساللۇ دېگەن گەپ ناماز ئوقۇڭلار دېگەن گەپ بولاتتى. ناماز ئوقۇڭلار دېگەن گەپنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ سۆزى ۋە قىلىقى ئارقىلىق مانا بىزگە نېمە قىلدى؟ بۇنى ئۆگەتتى. ئۆگەتكەندىن كېيىن بۇ ناماز ئۇنىڭ بىلەن ئادا، ئاشۇنداق ئوقۇيمىز. پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداقكى ساللۇ كەما رەئەيتۇمۇنى ئۇسەللى. مەن قانداق ناماز ئوقۇسام، سىلىمۇ شۇنداق ناماز ئوقۇڭلار دېگەن نېمە بار؟ ئايەتچۇ بار. مانا مۇشۇ ئايەتكە ئاساسەن، قۇرئانى كەرىمدىكى ناماز ئوقۇڭلار دېگەن ئاللانىڭكى مۇرادى، مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قانداق ناماز ئوقۇغان بولسا، شۇ ناماز ئوقۇغان ساھابىنىڭ ئۆزى بىزگە رىۋايەت قىلىپ، مانا تابىئىن، تەبىئىي تابىئىن ۋە ئۇنىڭدىن باشقا مۇھەددىس ئالىملار ئۆزىنىڭ كىتابى ئارقىلىق بىزگە يەتكۈزگەن بولسا، بىز شۇنداق، مانا ئاشۇنداق قىلغان بولساق، ئاش قۇرئانى كەرىمدىكى ناماز ئوقۇڭلار دېگەن ئەينەن شۇنداق شۇ توغرىچۇ بولىدۇ. ئەگەر ئۇ ناماز ئوقۇشنىڭكى شەكلىنى، ئۇ ناماز ئوقۇشنىڭ قانداق ئىكەنلىكىنى مۇھەممەد ئەلەيھىسسالام رىۋايەت قىلماي، ئۇنىڭ ھەدىسىگە تايانماي تۇرۇپ، بىز ناماز ئوقۇيمىز دېسەك، ئۇ چاغدا ساللۇ ئەلەيھى نېمە دېگەن گەپ؟ قانداق قىلىدۇ؟ ئۇنى شۇ ئۇقۇلالمايدۇ. شۇنىڭدەك، مانا ئاللا تائالا بۇ يەردە ساللۇ ئەلەيھى ۋە سەللىمۇ دېگەن ۋاقتىمىزدا، سىلەر مۇھەممەد ئەلەيھىسسالامغا دۇرۇت يوللاڭلار، دۇئا قىلىڭلار دېگەندىن كېيىن، بۇ نېمە دېگەن گەپ؟ بۇ دۇرۇت يوللاڭ، سالات لۇغەت مەنىسىنى ئۆزى بىلىدۇ ئەرەبلەر. بۇنىڭ مەنىسىنى بىلىدۇ. ئەمما بۇ يەردە كىرىڭ دېگەن گەپنىڭ نېمە دېگەن گەپ دېگەن ۋاقتىمىزدا، بۇنى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ساللۇ ئەلەيھى ۋە سەللىمۇ، ساللۇ ئەلەيھى دېگەن گەپنىڭ ئۆزى، مانا تۆۋەندىكى ئىمام بۇخارى رىۋايەت قىلغان بىر قانچە ئىككى ھەدىس ۋە ئۇنىڭدىن باشقا مۇھەددىس ئالىملار پەيغەمبەر رىۋايەت قىلغان بىر ھەدىسلەر بار. شۇ ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى ساھابىلىرىغا مۇشۇنداق نېمە قىلغان؟ ساللۇ ئەلەيھى دېگەن گەپنىڭ ئۆزى، مېنى بۇ قانداق قىلساڭلار، ئاللاھۇممە سەللى ئەلا مۇھەممەدىن كەما سەللەيتە ئەلا ئىبراھىم ۋە ئەلا ئالى ئىبراھىم، ئەلا ئىبراھىم ئىننەكە ھەمىدۇ مەجىد. ئاللاھۇممە سەللى ئەلا مۇھەممەدىن ۋە ئەلا ئالى مۇھەممەدىن كەما سەللەيتە دېگەندەك، مانا مۇشۇ شەكىلدىكى مۇشۇ دۇئانىڭكى ئۆزىنى سىلى قىلساڭلار، قۇرئانى كەرىمدىكى ساللۇ ئەلەيھى دېگەن گەپنى نېمە قىلغان بولىسەن؟ ئىجرا قىلغان بولىسەن دەپ دۇئا قىلىشنىڭكى، دۇرۇت يوللاشنىڭكى شەكلىنى مۇھەممەد ئەلەيھىسسالام نېمە قىلىپ بەردى ئۇنىڭغا؟ دەپچۇ بەردى. بىزگىچۇ نېمە قىلىپ بەردى؟ دەپ بەردى. بىز شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام رىۋايەت قىلغان ئاشۇ سەھىھ ھەدىسكە ئاساسەن، مانا ئاشۇنداق بىز دۇرۇت يوللىساق، قۇرئانى كەرىمدىكى ساللۇ ئەلەيھى دېگەن ئاشۇ ئايەتنى رەسمىي توغرا بىر شەكىلدە ئىجراچۇ قىلغان بولىمىز. ئەمەل قىلغان بولىمىز. ئەگەر بىز ھەدىسكە ئەمەل قىلمايمىز، ھەدىس بىلەن ئىشىمىز يوق دېسەك، ئۇ چاغدا بۇنى قانداق ئەمەل قىلىدۇ؟ نېمە دەيدۇ؟ ئەمدى بۇنى ئۇ يەر بۇ يەردە ئوقۇپ ياكى ئۇنى ئاڭلاپ ئوقۇۋېلىپ دۇرۇت يوللاڭ دەپ، ئەمدى ھازىر مېنى تەرجىمە قىلىپ، يەنە مەن ھەدىسكە ئەمەل قىلمايمەن دېسە، ھەدىس ئىنكارچىلىرىنىڭكى، بۇ نېمە دېگەن گەپ ئەمدى؟ بۇ زىتلىق بولمامدۇ؟ مانا بۇ دۇرۇت يوللاشنىڭ شەكلىنى مانا ئىمام بۇخارىي تۆۋەندە شۇ دەيدۇ ئەمدى. دېدى ئابدۇراھمان ئەبى لەيلا، ئۇچقاچتى ماڭا كەئب ئىبن ئۇجرە رازىياللاھۇ تائالا ئەنھۇ. ئۇچقۇشۇپ دېدىكى، ئايا مەن ساڭا بىر ھەدىيەنىچۇ قىلمايمۇ؟ بىر سوۋغا قىلمايمۇ مەن ساڭا؟ دەپتۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئەسھابلىرىنىڭكى دەۋرىدە ئەسلى سوۋغات دېگەن نېمە؟ ماددىي بىر نەرسە. يەنى سوۋغا قىلغۇچى سوۋغا قىلىنغۇچىغا مانا بېرىدىغان، ئۇنى كۆرسە كۆڭلى رەسمىي خوش بولىدىغان، مۇشۇنداق مانا ماددىي جىسىم بولغان بىر نەرسە كېرەكنى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ ھەدىيە دەيدۇ. ئۇ ھەدىيە قىلىشتا نېمىشقا؟ ھەدىيە قىلغۇچى ھەدىيە قىلىنغان كىشىنى ناھايىتى ياخشى كۆرۈپ كېتىپ، ئۆزى ناھايىتى قەلبىدە ئوبدان كۆرگەنلىكىنىڭ ئىپادىسىنىڭ بىر شەكلى. بۇنى ئەسلى شۇنداق ئىشلىتىدۇ. لېكىن ساھابىلەرنىڭكى دەۋرىنىڭ ئۆزىدە، تابىئىن ۋە سەلەپلەرنىڭكى دەۋرىنىڭ ئۆزىدە بۇلارنىڭكى ماددىي نەرسە ئەمەس، مانا دىنىي تەرەپتىن بولغان، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئاڭلىغان، قىلغان ئاشۇ ئىشنى ئىككىنچى بىر ئادەمگە يەتكۈزۈپ بېرىشنىڭ ئۆزىنى، بۇنى نېمە دەيتتى، ئۇنى ئىككىنچى بىر ئادەمگە دەپ بېرىپ مۇشۇنداق قىلغان بولسا، ئۇنى ھەدىيە دەيتتى. بۇ نېمە قىلدى ھەدىيە دەيتتى؟ چۈنكى ئۇلارنىڭكى ئەھۋالى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن قىلغان رىۋايەت، دىنىي مەسىلە، قۇرئانى كەرىم، مانا مۇشۇ مەسىلىلەرنى دېگەن ۋاقتىمىزدا بۇلارنىڭكى نەچچە شۇنداق ماددىي نەرسە-كېرەكنى، نەچچە مىڭ، نەچچە يۈز مىڭ تۆگە ياكى ئالتۇن، كۈمۈش پۇلنى بەرسە ئۇنىڭ خوش بولماي، مانا ئۇلارنىڭكى ئېتىقادىدا مانا مۇشۇ دىنىي مەسىلىلەرنىڭ ئۆزىنى، مەسىلەن، ھەدىس، قۇرئان، دىنىي تەلىمات دېگەندەك ئاشتاق بىر مەسىلىلەرنىڭ ئۆزىنى ئاشۇلار ئاشتاق قىلسا، بۇنىڭ بەك نېمە بولىدۇ، خوش بولاتتى. شۇڭا شۇ چاغنىڭ ئۆزىدىكى ئومۇميۈزلۈك ئەۋج ئالغان، ئومۇملاشقان ئىشنىڭ ئۆزىنى، مانا بىر ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئاڭلىغان بىر گەپنىڭ ئۆزىنى بىر ساھابە، يەنە بىر تابىئىن يا باشقا كىشىلەرگە دەپ بەرگەن بولسا، بۇنى نېمە قىلىدۇ، ئۇنى ھەدىيە قىلمايمەنمۇ؟ ھەدىيە دەپ ھېسابچۇ قىلاتتى. يەنى قانداقكى، ھازىر ھەر قانداق بىر ئادەمگە پۇل بەرسە بەك خوش بولغاندەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا مۇشۇنداق نەرسىنى ئۆزىنى مانا بەرسە نېمە قىلىدۇ، ئۇلار بەك خوش بولاتتى. شۇڭا ئۇلار سەلەپلەر بولۇپ، مانا ئۇلار تارىختىن بۇيان ئەڭ ئېسىل، ئەڭ بەختلىك تۇرمۇشنى كۆچۈرۈپ، مانا ئەڭ چوڭ خىزمەتنى ئۆتەپ، مانا ئۇنى قىلىپ، مۇشۇنداقچۇ ھاياتچۇ ئۆتۈپ كەتكەن. مانا 1400 يىلنىڭكى ئالدىدا ئۆتكەن ئاش كىشىلەرنىڭ ئۆزىدىمۇ، مانا ھازىرقى يېڭى زاماننىڭ ئۆزىدە، يېقىنقى زاماننىڭ ئۆزىدە بۇ ئۆتتى دېگەندەك ئاشۇنداق مانا ئۇلارنىڭكى ئىسىملىرى، ئاتىلىرىنىڭ ئىسىملىرى، ئۇلار قانچە ياش، نەلىك، ئۇنى نېمە ئىش قىلغان دېگەندەك مۇشۇ ئىشلارنىڭكى نېمە قىلىۋاتىمىز ھازىر؟ تىلغا ئېلىپ بۇنى زىكىر قىلىپ ئەسلەۋاتىمىز. دۇئا قىلىۋاتىمىز، رازىياللاھۇ تائالا ئەنھۇ دەپ. مۇشۇنداق مۇشەررەپلىك ئىشلار. مانا بۇلار، مانا مۇشۇنداق ئۆتكەن كىشىلەرتى. بىزگە ئەمدى بىر ئادەمنىڭ قېشىغا ئاپىرىپ، بىر ھەدىسىنى ئاپىرىپ، مەن ھەدىيە قىلىپ بەرمەيمۇ دەپ، ھەدىيە بېرەيمۇ قېرىندىشىم دېسەك، ھاماقۇسى ئاپىرىپ ھەدىسى بىر ئوقۇساق، ئۇ نېمە قىلىدۇ؟ مانا نېمە دەيدۇ، ماۋۇ ھەدىيە بولامدا بۇ دەيدۇ. بىزنىڭ چۈشەنچىمىز، مانا دىنىي تەرەپتىن بولغان چۈشەنچىمىز بەك تۆۋەنلىشىپ كەتكەندىن كېيىن ئۇنى ھېساب ئالمايمىز. بۇنى شۇنداق ھېساب قىلدى. شۇڭا بۇ يەردە كەئب ئىبن ئۇجرە رازىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق دېدىكى، مەن ساڭا ئاشۇ ئابدۇراھمان ئىبنى ئەبى لەيلاغا دەپتۇ. مەن ساڭا بىر ھەدىيە قىلمايمەنمۇ دەپتۇ. دېگەندىن كېيىن، دەپلا ئاندىن كېيىن جەزمەن، مانا ھەدىيەم مۇشۇ. جەزمەن چىققان ئىدى بىزگە بىر كۈنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆيدىن بىز تەرەپكە چىققان ئىدى. چىققاندىن كېيىن بىز دېدۇق، يا رەسۇلۇللا، جەزمەن بىز بىلدۇق، بىز قانداق سالام بېرىمىز سىلىگە. بىز سىلىگە قانداق سالام بېرىمىز، بىز ئۇنى بىلدۇق، سىلى ئۆگەتلە. قاۋۇ، ئەتتەھىياتۇ لىللاھى دېگەن ئاشۇ نېمىدە، مەن ئاشۇ تەشەھھۇدتا نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ مەن مۇشۇنداق قىلىڭلار، ئەسسالامۇ ئەلەيكە ئەييۇھەن نەبىييۇ دەپ مۇشۇنداقچۇ دەڭلار. مۇشۇنداق دەڭ دېسەڭلار، بىز نېمە دېدى ئابدۇللا مەسئۇدنىڭكىدە؟ بىز ئەسسالامۇ ئەلەللا، ئەسسالامۇ ئەلا پۇلان، مانا مۇشۇنداق دەيتتۇق. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ياق، ئۇنداق دېمەڭلار. سالام دېگەن ئاللانىڭ ئۆزى. ئۇنداق بولغان سىلەر، ئەسسالامۇ ئەلەيكە ئەييۇھەن نەبىييۇ ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھۇ دەپ مۇشۇنداقچۇ دەڭلار دەپ ئۆگەتتى. ئۆگەتكەندىن كېيىن، ۋەسەللىمۇ تەسلىمەننىكى، ئاش سالام بېرىڭلار. مۇھەممەد ئەلەيھىسسالام دېگەندىكى، بىز مۇشۇ ئوقۇش ئارقىلىق، سىلى بىزگە ئۆگىتىش ئارقىلىق بۇنىچۇ بىلدۇق. بۇنى نېمە قىلدۇق، ئۇنى بىلدۇق. ئۇنداق بولغاندىكىن، كەيپە نۇسەللى ئەلەيكە. قۇرئانى كەرىمدە ئاللا تائالا سەللۇ ئەلەيھى ۋە سەللىمۇ تەسلىمەن دەپتۇ. سەللۇ ئەلەيھى دېگەن گەپنىڭ ئۆزىدە بىز سىلىگە قانداق سالات يوللايمىز؟ قانداق دۇرۇت يوللايمىز؟ بۇ نېمە دېگەن گەپ؟ قانداق قىلساق سالات يوللىغان بولىمىز؟ دەپ شۇ سورىدۇق. سورىساق، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، دەڭلار، سەللۇ ئەلەيھى دېگەن گەپنى ئىجرا قىلىشتا، مانا قۇرئاننى ئىجرا قىلىشتا دەڭلىكى، ئاللاھۇممە سەللى ئەلا مۇھەممەدىن ۋە ئەلا ئالى مۇھەممەدىن كەما سەللەيتە ئەلا ئىبراھىم ئىننەكە ھەمىدۇن مەجىد. ئاللاھۇممە بارىك ئەلا مۇھەممەدىن ۋە ئەلا ئالى مۇھەممەدىن كەما بارەكتە ئەلا ئىبراھىمە ئىننەكە ھەمىدۇن مەجىد. دېگەن مۇشۇ گەپنىچۇ دەڭلار. سىلى مۇشۇ گەپنى دېسەڭلار، قۇرئانى كەرىمدىكى سەللۇ ئەلەيھى دېگەن بۇ ئايەتنىڭكى ھۆكمىنى ئىجراچۇ قىلغان بولىسىلەر. ئاللانىڭكى دېمەكچى بولغىنىچۇ مانا مۇشۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىزگە مانا مۇشۇنچۇ رىۋايەت قىلدى. بۇ مانا سىلىگە نېمە دەپ بەردى. دەپ بەرگەندىن بۇ سىلىگە نېمە بولدى دەيدۇ. كەئب ئىبن ئۇجرە، ئابدۇراھمان لەيلا قاتارلىق بىر قانچە ئادەملەر باركەن. يەنى بۇ رىۋايەتنىڭ ئۆزىدە، مەن دېدىم دېگەنلەر بار، يەنە دېگەن رىۋايەت بار، مەسىلەن، كەئب ئىبن ئۇجرە. ياكى بىز دېدۇق دېگەنلەر بار، ئەمدى بۇ يەردە ئومۇمىي، بۇ يەردە ئاساس مۇشۇ. دېگەندىكى شۇ بۇنى ھەدىيە دەپ نېمە قىلدى؟ كەئب ئىبن ئۇجرە، تابىئىنلارغا مۇشۇ گەپنى دەپ بەردى. بۇنىڭغا بەك خوش بولاتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق ھەدىس رىۋايەت قىلىدىغان، ئانداق دېگەن دېسە، ئۇ نەچچە مىليون پۇل ياكى بىر نەرسە كېرەك بېرىشتىمۇ، مۇشۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بىر ھەدىس ئوقۇۋالغان بولسا، ئۇنىڭ ئالدىغا ئۆتىدىغان ھېچقانداق خۇشاللىق يوق ئىدى. شۇڭا بۇنى خۇشال قىلىمەن دەپ، ئۇ كەئب ئىبن ئۇجرە، تابىئىنلارنىڭ ئۆزىنى، ئابدۇراھمان ئىبن ئەبى لەيلا قاتارلىق ئاشۇ ئالىملارنىڭ ئۆزىنى بەك ياخشى كۆرگەندىكىن ئاشۇنداق قىلغان. قاندىكىن بۇنى ناھايىتى خوش بولۇپ كەتتى. شۇ مۇشۇ ھەدىيە قىلغىنى ئۈچۈن شۇ ئىدى. ئاندىن ئاۋۋالدىن كېيىن بىز پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مۇئمىن، مۇسۇلمان بولغاندىكىن قۇرئانغا ئىشىنىدىغان، قۇرئانى كەرىمدىكى ساللۇ ئەلەيھى دېگەن گەپنى بىز قانداق ئىجرا قىلىمىز دېسەك، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام رىۋايەت قىلغان، ساھابىلەرگە ئۆگەتكەن، ئاللاھۇممە ساللى ئالا مۇھەممەد دېگەن، مانا بۇ سالاتنى ئوقۇساق، ئۇ چاغدا نېمە بولىدىكەن؟ رەسمىي توغرا بىر شەكىلدە ئىجراچى قىلغان بولىدىكەنمىز، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا دۇرۇت يوللاشنىڭكى سىيغىسى، ئۇنىڭكى شەكلى، قۇرۇلمىسى، مانا مۇشۇنىڭدىن نېمە ئۇ ئىبارەت. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا دۇرۇت يوللاشتىكى سىيغىسىدىكى شەكلى، مانا مۇشۇ ھازىرقى ئىمام بۇخارىي رىۋايەت قىلغاندەك مۇشۇنداقچۇ رىۋايەت قىلىندى ئىمام بۇخارىينىڭ كىتابىدا. ئەمما باشقا مۇھەددىس ئالىملارنىڭكى، ئىمام مۇسلىم، تىرمىزى، نەسەئىي دېگەنلىرىدەك 20 نەچچە خىل نېمە بار، سەھىھ بۇخارىيدەك ئانچە چوڭ-چوڭ توم كىتابلار بار. بۇ كىتابلارنىڭ ئۆزى ھەممىسى نېمە ئەمەس، ھەممىسى زەئىپچۇ ئەمەس. ئۇنىڭ ئىچىدە ھەر سەھىھلىكچۇ بار. شۇنىڭ ئىچىدە رىۋايەت قىلغان ھەر خىل شەكىلدىكى نېمە، دۇرۇتنىڭكى شەكىللىرى بار. ئەگەر بىز ئۇنى ئوقۇپ قالساق، ئۇمۇ بۇچۇ بولىدۇ. ئۇمۇ نېمە بولىدۇ؟ ئۇمۇ بولىدۇ. ئەمما سەھىھ بۇخارىيدا بولغىنى مانا ھازىرقى بىز ئوقۇۋاتقان ئاللاھۇممە سەللى ئالا مۇھەممەدىن ۋە ئالا ئالى مۇھەممەدىن كەما سەللەيتە ئالا ئىبراھىم ۋە ئالا ئالى ئىبراھىم دەپ، مانا بىز يەنە بۇنىچۇ ۋە ئالا ئالى ئىبراھىم دېگەن گەپنى ئۆزى قوشۇپ مۇنداقچۇ دېگەن. لېكىن ئىمام بۇخارىينىڭكى ما رىۋايىتىدە ۋە ئالا ئالى ئىبراھىم دېگەن گەپچۇ يوق. بۇنىڭچۇ يوقكەن. ئەمدى يەنە ئاللاھۇممە بارىك ئالا مۇھەممەدىن ۋە ئالا ئالى مۇھەممەدىن كەما بارەكتە ئالا ئىبراھىم ئىننەكە ھەمىدۇن مەجىد دەپ مۇشتاقچۇ دېگەن. بۇنىڭدا بىزنىڭكى ئوقۇۋاتقان، نامازنىڭ ئاخىرىدا ئوقۇۋاتقان، يەنى ئاشۇ دۇرۇتنىڭكى ئۆزىنى ۋە ئالا ئالى ئىبراھىم ئىننەكە ھەمىدۇن مەجىد دېگەنچە مۇشتاقچۇ ئوقۇيمىز. ئەمدى يەنە ئىمام بۇخارىينىڭكى بۇ رىۋايەتنىڭ ئۆزىدە، بەزى رىۋايەتلەرنىڭ ئۆزىدە، مانا، ۋە ئالا ئالى ئىبراھىم، ۋە ئالا ئالى مۇھەممەدىن، يەنە باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە، ئاللاھۇممە سەللى ئالا مۇھەممەدىن ۋە ئالىھى ۋە ئەسھابىھى ۋە زۇررىياتىھى دېگەن نېمە، ۋە زۇررىياتىھى دېگەن مۇشۇنداق رىۋايەتچۇ بار. ئەگەر بۇنىڭغا ئاساسەن بىز ئۇنى ئوقۇساق، ئۇنداق قىلساقمۇچۇ بولىدۇ. ئەڭ سەھىھ بولغىنى ئىمام بۇخارىي شۇنىڭ ئىچىدە تاللاپ قىلغىنى، مانا مۇشۇ بولغاندىن كېيىن مۇشۇ سىيغىنىڭ ئۆزىنى مۇشۇ پېتى دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولغان بولىدۇ؟ توغرىچۇ بولغان بولىدۇ. يا ئاللا، رەھمەت قىلسا مۇھەممەد ئەلەيھىسسالامغا. مۇھەممەد ئەلەيھىسسالامغا نېمە قىلسا؟ رەھمەت قىلسا. نېمە ئۈچۈن بىز ئاللا تائالا مۇھەممەد ئەلەيھىسسالامغا بىز مۇئمىن مۇسۇلمانلارنى رەھمەت قىلسىلا دەپ دۇئا قىلىشقا نېمە قىلىدۇ؟ بۇيرۇيدۇ. نېمە ئۈچۈن بۇيرۇيدۇ؟ بۇ قۇرئانى كەرىمدە ئالاھىدە بۇ يەردە تىلغا ئېلىپ، ئاللا تائالا بىز مۇئمىن مۇسۇلمانلارنى مانا مۇشۇنى ئىجرا قىلىشقا نېمە قىلدى؟ بۇيرۇدى. نېمىشقا؟ نېمىشقا بۇيرۇيدۇ؟ چۈنكى بىزگە ئىسلام دىنىمىزنىڭكى بىزگە يېتىپ كېلىشىنىڭكى بىردىنبىر سەۋەب كىم؟ مۇھەممەد ئەلەيھىسسالام. مۇھەممەد ئەلەيھىسسالامغا ئىسلام دىنىنىڭ ئۆزى ئاللا تائالا تەرەپتىن كەلگەندىكىن، ئاللا تائالا تەرەپتىن كەلگەن بۇ ئىسلام دىنىنى مۇھەممەد دىنىنى قانداق كەلگەن بولسا، ئەينەن ئوشۇرۇپ ياكى كەم قىلىپ قويماي، ئەينى شۇ پېتى بىزگە نېمە قىلدى؟ يەتكۈزدى. مانا بۇ ئىسلام دىنى ئىنسانىيەتكە، مۇسۇلمانلارغا ئەمەس، پۈتۈن ئىنسانىيەت، پۈتۈن مەۋجۇداتقا ئالاھىدە ئاللا تائالانىڭكى ئىنئام ۋە ئېھسان قىلغان ئالاھىدە بىر نېمىسى ئۇ، نېمىتى. بۇنىڭكى ئالدىغا ئۆتىدىغان ھېچقانداق بىر نېمىچۇ يوق، نېمەتچۇ يوق. مانا مۇشۇ ئىسلام دىن ئارقىلىق، ئىسلام ئارقىلىق مانا ئىنسانلار ئۆزىنىڭ ئىنسان ئىكەنلىكىنى، ئۆزىنىڭكى قانچىلىك بىر ئادەم ئىكەنلىكىنى، قانداق بىر سەۋىيەدە بولسا توغرا بولىدىغانلىقىنى، دۇرۇس، دۇرۇس ئەمەس ئىكەنلىكىنى، ئۆزىنى ھەقىقەت ۋە داغدام يولنىڭكى قانداق ئىكەنلىكىنى، ھىدايەتنىڭ قانداق ئىكەنلىكىنى مۇھەممەد ئەلەيھىسسالام ئارقىلىق نېمە قىلغان؟ بىلگەن. بىلگەن بولغاندىكىن، مانا مۇھەممەد ئەلەيھىسسالام مۇشۇ ئىسلام دىنىنى نېمە قىلىمەن دەپ، مانا كىشىلەرنىڭ ئۆزىگە، ئۈممەتنىڭ ئۆزىگە يەتكۈزىمەن دەپ، مانا ئادەمنىڭكى تەسەۋۋۇر كەلگۈسىز ئاشۇنداق جاپا مۇشەققەتنى شۇ تارتقان. جاپا مۇشەققەتنى تارتقان. ھەر خىل قىيىنچىلىق، ھەر خىل سۇيىقەست، مانا ئاشۇ نەرسىگە ئۇچراشقان. ئۇچراشسىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام كېچە-كۈندۈز دېمەستىن، ئۆزىنىڭكى پۈتۈن ئۈممەتنى قىيامەتكە كەلگەن كۆز كۆرمىگەن بولسىمۇ، ئاشۇ ئۈممەتنىڭ ئۆزىنى ئۈممىتىم، ئۈممىتىم دەپ مۇشۇنداق ھەرىكەت قىلغان. قىلغان بولغاندىكى بىزگە ئىسلام دىنىمىز ئاشۇ شەكىلدە كەلگەن. كەلگەندىكى شۇ زاتنىڭكى شۈكرانىسىغا ئاساسەن، رەھمىتىگە ئاساسەن قانداق قىلىشىمىز كېرەك؟ ئەقلىي تەرەپتىن ئۇ ئادەمگە رەھمەت ئېيتىشىمىز كېرەك. رەھمەت ئېيتىشتىكى شەكىلنى ئاللا تائالا نېمە دېدى؟ سەللۇ ئەلەيھى ۋە سەللىمۇ تەسلىمە دېدى. بىز مۇشۇنداق قىلساق ئاندىن كېيىن مۇھەممەد ئەلەيھىسسالامغا شۈكرانىسىغا بىنائەن ئاشۇنداقچۇ قىلىمىز. بۇ ئېغىز ئارقىلىق قىلغان بولساقمۇ، لېكىن يەنە بىر تەرەپتىن يەنە باشقا ئايەتلەرگە ئاساسەن مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى سۈننىتىگە، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى سۆزىگە رەسمىي بىز ئەمەلىيىتىمىز ئارقىلىق ئىجرا قىلىپ ئەمەل قىلغان بولساق، ئۇ چاغدا بۇ تېخىمۇ شۈكرانىسىنىڭكى ئەڭ يۇقىرىچۇ بولغان بولىدۇ. شۇڭا ئاللا تائالانىڭكى مۇھەممەد ئەلەيھىسسالامغا مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى مانا مۇشۇنداق دۇرۇت يوللاشقا بۇيرۇشتىكى سەۋەبىچۇ مۇشۇ. ئۇنىڭدىن پايدىلىنىۋېلىپ كۆزىمىزنى يۇمۇپلا ئاندىن كېيىن جىممە تۇرۇۋېلىش دېگەن ھېچقانداق ئىنسانغا لايىق بولغان نەرسىچۇ ئەمەس. ھەرقانداق بىر نەرسىنىڭ ئۆزىدە، شۇڭا ئاللا تائالا نېمە، پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن لەم يەشكۇرىن ناسا لا يەشكۇرۇللا. بىر ئادەم ئىنسانغا رەھمەت ئېيتىشنى بىلمىسە، ئېيتمىسا، ئۇ ئادەم ئاللاغىچۇ رەھمەت ئېيتمايدۇ دېگەن. بۇ بىر مۇسۇلماننىڭ نېمىسى، ئەخلاقى. بىر ئادەم بىر ئادەمگە بىر ياخشىلىق قىلىپ قويسا، ئەڭ ئەدناسى ھېچ بولمىدىگەندە ئاللا رازى بولسۇن، ۋاي رەھمەت دېيىشنىڭ ئۆزى بىر ئەڭ تۆۋەن بىر نېمە ئۇ؟ بىر ئەخلاق بۇ. ئۇچان كۆزى بىلەن ھايۋان بولمىغاندىكىن ئۇنى شۇ بىلىدۇ ئەمدى. شۇنىڭدەك مۇھەممەد ئەلەيھىسسالامغا كەلگەن بۇ نېمەتنىڭ ئۆزىنى بىز ئىنسانلارغا، بىز مۇسۇلمانلارغا ھەددى ھېسابسىز ئۇنى ساناپ تۈگەتكۈچە بولمايدۇ. بولمىغاندىكىن شۇڭا ئۇ زاتنىڭكى رەھمەت ئېيتىش يۈزىسىدىن شۇڭا ئاللا تائالا نېمە دېدى؟ سىلىگە مۇشۇ ئىسلام دىنىنىڭ ئۆزى كېلىشى مۇشۇ زاتنىڭكى ۋاسىتە بىلەن جاپا مۇشەققەت بىلەن، ھەر خىل قىيىنچىلىقلار بىلەن، ھەر قانداق سۇيىقەست بىلەن مانا مۇشۇنداق قىلىپ سىلىنى رەئۇپۇر رەھىم، سىلىنى ناھايىتى بەك ياخشى كۆرەتتى. ياخشى كۆرۈپ مۇشۇنداق مۇشۇنداقچۇ قىلاتتى. ئۇنداق بولغاندىكىن سىز مۇشۇنداقچۇ رەھمەتچۇ ئېيتىڭلار دەپ بىزگە نېمە قىلغان گەپ؟ بۇيرۇغانچۇ گەپ. نېمە قىلغان گەپ؟ بۇيرۇغان گەپ. شۇڭا بۇ ئېتىبار بىلەن بىز مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ زىكىر ئىسمى تىلغا ئالغان ھاماناملا ناماز بولامدۇ، نەدە بولامدۇ؟ شۇڭا ھەر قانداق مەن مۇئمىن مۇسۇلمان، مەن تەقۋا مۇئمىن مۇسۇلمان دېگەن ئادەم مۇشۇنىچۇ قىلىش كېرەك. ئەمما مەن مۇسۇلمان ئەمەس دەپ ئۇنىڭ ئۆزىنىڭ ئىشى. ئۇ بىزنىڭ نېمە كارىمىز يوق. ئۇ مەن مۇئمىن مۇسۇلمان دېگەندىكىن ئۇ ئاغزىمىزدىن چىققان گەپنىڭ ئۆزى بىر يەل ئەمەس. بۇ بىر مەجبۇرىيەت ھەم مەسئۇلىيەت ھەم بىر مۇنچە نېمىسى بار، ۋەزىپە، بۇنى ئادا قىلىش كېرەك. ئاندىن كېيىن مۇسۇلمانچۇ بولىدۇ. ئەمدى، ۋە ئەلا ئالى مۇھەممەد. يەنە شۇنىڭدەك، ئى ئاللا، مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا، يەنى مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى ئالى تاۋابىئاتلىرىغا نېمە قىلسىلا، رەھمەتچۇ قىلسىلا. گۇناھىنى مەغپىرەت قىلسا، ئۇنىڭكى مەرتىۋىسىنى ئالىي قىلسىلا دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ يەردىكى مۇھەممەد ئەلەيھىسسالام، مۇھەممەد ئەلەيھىسسالام ئالى. ئالى دېگەن نېمە؟ ئالى دېگەن گەپ نەچچە قاتار دېيىلدى ئەنە. ئالىنىڭ ئەسلى ئەھلى دەيدۇ، بەزىلەر ئالىدىن مۇشتەق دەيدۇ، يېنىپ كەلگەندىكى پۈتۈن بالىۋاقىلىرى دەيدۇ. بۇنداق بولىدۇ. بۇنىڭغا ئاساسەن بۇ يەردىكى ئالىنىڭ ئۆزى مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى ئۆزى، ھەدىسنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنىڭكى ئالىم، مانا پاتىمە ۋە ئۇنىڭدىن باشقا، مانا ھەسەن، ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھەم ئەلى رەزىياللاھۇ تائالا بىر قانچىنى كۆرسىتىپ، مېنىڭ ئالىم مۇشۇ بولىدۇ دېگەن. دېگەندىن كېيىن بىز بۇ مۇھەممەد ئەلەيھىسسالام نېمىسى بولىدۇ؟ ئائىلە بولىدۇ. شۇنىڭدەك مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نېمىلىرى بار؟ ئاياللىرى بار. ئاياللىرىنىڭ ئۆزى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىسى بولىدۇ؟ ئائىلىلىرىچۇ بولىدۇ. بولغاندىكىن بۇنىڭغىمۇ نېمە ئېيتىمىز؟ ئۇنىڭغىمۇ دۇرۇت يوللاپ، ئۇنىڭغا ئىستىغپار ئېيتىپ، ئۇنىڭكى مەرتىۋىسى ئالىي بولۇشى ئۈچۈن مۇشۇنداق نېمە قىلىمىز؟ ئۇ زاتلارنىڭ ئۆزىگە مۇشۇنداق دۇرۇتچۇ يوللايمىز. نېمە ئۈچۈن ئۇنداق قىلىمىز؟ چۈنكى ھەر قانداق بىر مۇۋەپپەقىيەت، ھەر قانداق بىر غەلىبىنىڭكى ئۆزى جەزمەن ئۆزىنىڭكى ئائىلىسىدىن باشلىنىدۇ. ئائىلىسىدىكى كىشىلەرنىڭ ئۆزى، بولۇپمۇ ئايالى ۋە ئۇنىڭدىن باشقا بالىۋاقىلىرىنىڭ ئۆزى شۇ كىشىنىڭ ئۆزىگە ھەر تەرەپتىن قوللاپ، قۇۋۋەتلەپ، ئىمكان يارىتىپ، ئاشۇنداق قىلىپ بەرگەن ۋاقتىمىزدا، ئاندىن كېيىن بۇ ئادەم شۇ غەلىبىنى نېمە قىلغان گەپ؟ قولغىچۇ كەلتۈرگەن گەپ. بۇ نېمە قىلىدۇ؟ قولغا كەلتۈرىدۇ. ئۇ ئادەمنىڭكى غەلىبە قىلىشى، ئۇ ئادەمنىڭ چوڭ بىر ئىشنى كەلتۈرۈشتىكى بىردىنبىر نېمە؟ ئامىلنىڭكى ئۆزى، ئائىلىنىڭكى ئىچىدىكى ئىمكانىيەت، شۇ بار كىشىلەرنىڭ ھەممىسىگە ئىمكانىيەت يارىتىپ بېرىش كېرەك. بولمىسىچۇ، ئىككى ئىشنىڭ بىرى بولغان ۋاقىتتا بېشىنى ئاغرىتىپ، بېلى ئانى قىلىپ بەر، نېمە ئۇنداق قىلىسەن، بىز مۇشۇنداق تۇرمۇشتا ياشايمىزمۇ دەپ ئاشۇنداق ئېسىلىپ دۇنيا نېمە قىلغان بولسا، ئۇ ئادەمنىڭ ئۆزىگە ھېچقانداق بىر نەرسە قىلدۇرمايدۇ. بىر كۈن تۇرۇپ مېنى ئۇرۇشۇپ، مۇشۇنداق قىلىپ، ئانداق قىلمامسەن دېسە ئەسلى، مۇنداق قىلما ئەسلى، شۇنىڭ بىلەن ئۇرۇشۇپ قويۇۋەتەي دېسە، ئاشۇ بولمايدىغان گەپ. بالىۋاقا نېمە بار؟ شۇنىڭ بىلەن ئاشۇنداق بۇ ئادەمنىڭ ئۆزى چوڭ ئىشنى ئۆزىگە قىلغۇزماي، ئانا كىچىك ئىشقا بەرەك قىلىپ قويۇپ، شۇنىڭ بىلەن ئۇ ئىشنىڭكى غەلىبە قىلىشنىڭكى ئۆزىگە نېمە قىلىپ توسالغۇ بولغان گەپ. بۇ ئېتىبار بىلەن مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى بالا-ۋاقىلىرى، ئائىلە تاۋابىئاتلىرى، شۇنىڭدەك مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى مانا بۇ نېمىلەر، ئاياللىرىنىڭ ئۆزى دەۋەتنى يەتكۈزۈشتە ئاجايىپ چوڭ ئىش قىلغان. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئىمكان باتۇرلۇقى، ئاياللىرىنىڭ ئۆزى ئەڭ تۆۋەن دەرىجىدە، بىر كۈن يېسە ئىككى كۈن يوق، ئىككى كۈن يېسە ئۈچ كۈن يوق. ھەتتا كىيىدىغان نەرسە كىيىمنى ئەڭ تۆۋىنى كىيىپ، بۇنىڭغا رازى بولۇپ، بۇلار بۇ ھاياتتا مۇشۇنداقچە ئۆتۈپ كەتكەن. ئۇلار بولمىسا، شۇ ۋاقىتتا كېيىنكى دەۋرىمىزدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەتراپىدا مانا ئاشۇ ھېلىقى غەنىيمەت ئولجىلار كەلگەن ۋاقتىدا ئاجايىپ بايتتى. ئاشۇ ۋاقىتتا قىلغان ئىنسان بولغان سەۋەبىدىن ئاياللىرى مۇشۇنداق دېگەن. بىزگە مۇشۇنداق قىلىپ بەرسە، بىزمۇ پادىشاھنىڭ ئاياللىرى ياشايلى دەپ. مانا ئاشۇ ۋاقىتتا ئايەت چۈشۈپ دەرھال، ئەگەر بۇنى ئىرادە قىلغان بولسا، سەن ئۇنى قويۇۋەت. ئەگەر ئۇنى قىلماي، ئاللا، ئاللانىڭ رەسۇلىنى ئىرادە قىلغان بولسا، ئۇ چاغدا سىناپ باق دېگەن مەزمۇن ئايەت چۈشۈشكە سەۋەبچى شۇ. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالام ھايات ۋاقتىمىزدا، ھاياتتىن كېيىن مانا ئۆلگەن قەدەر بۇ ئاياللىرىنىڭ ئۆزى مۇشۇنداق شاراپەتلىك، مۇشۇنداق غۇرۇر، ۋىجدان بىلەن شۇ ئۆتۈپ كەتكەن. ئۆتۈپ كەتكەندىن كېيىن بۇ بىر ئادەمنىڭكى غەلىبە قىلىشنىڭكى يەنە بىر مەنىسى ئايالغا مۇناسىپ. نېمىشقا؟ ئايالنىڭ ئۆزى مەيلى بولسۇن بىر ئىشنى بىر بۇزۇۋاتسا، ئايالنىڭ قولىدا. ئۇنىڭ ئىشى نۆل بولۇپ كېتىدىغان گەپ. شۇڭا بۇ يەردە بىز مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى ئائىلە تاۋابىئاتلىرى، شۇنىڭدەك ئۇنىڭدىن باشقا، بولۇپمۇ مەككە دەۋرىنىڭ ئۆزىدە كاپىرلارنىڭ ئۆزى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ھەر تەرەپتىن ئېمبارگو يۈرگۈزۈپ، ئابباسىيلار ۋە ئۇنىڭدىن باشقا ئابباسنىڭكى جەمەتىنىڭكى ئىبارەت بولغان، ئابدۇلمۇتەللىپنىڭكى جەمەتى ئىبارەت بولغان ھەممىنى بىر يەرگە جىغىپ قويۇپ، ئۇنىڭدىن ھېچقانداق سودا بىر نەرسە قىلمايدىغان ۋە خوتۇن ۋە قىز ئوغۇلنى بېرىشمەيدىغان ئاشۇنداق ھالەت 3 يىل ئاشۇنداق قامىغان. مانا بۇلار شۇنداق جاپا تارتقان. يەيدىسى يوق، ئىچەيدىسى يوق، مۇشۇنداق قاتقان. شۇنى نېمە ئۈچۈن جاپا تارتتى؟ ئىسلام دىنىمىزنى مۇھەممەد ئەلەيھىسسالامنى شۇ دەپ شۇ تارتتى. ئۇنداق بولغاندىكىن بۇ زاتقا نېمە قىلىشىمىز كېرەك؟ دۇرۇت يوللىشىمىز كېرەك. شۇڭا كىتابلارنىڭكى ھەممىسىدە مانا نېمە دەيدۇ؟ ۋەسسالاتۇ ئەلا مۇھەممەدىن ۋە ئەلا ئالىھى ۋە ئەسھابىھى دەپ مانا ئەسھابلارنى شۇ قوشىمىز. ئەمدى ئەسھابمۇ بۇ يەردە بولمىغۇسى بولسىمۇ، لېكىن ئەسھابلارنىڭ ئۆزىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەنە تەرجىمانى ئوقۇدۇق. شۇ زاتنىڭكى ئىسلام دىنىغا يەتكۈزۈشنىڭ ئۆزىدە شۇ زاتلارنىڭ ئۆزى ئاجايىپ كۈچ چىقارغان. مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى يەككە يېگەن بولغان ھالەتتە مانا ئۇ ئۈچۈن يېنىدا تۇرغان، ئىمان ئېيتقان. ئۇنىڭدىن كېيىن شۇ مۇھەممەد ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن يەنە مەن ئۇلۇغ جايدا تۇرىمەن، مەككە مەدىنىدە تۇرىمەن دېمىگەن. ئۇلار دەرھال مانا، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ زامانىدىن كېيىن بولۇپمۇ ھەممىسى ئىسلام دىنىمىزنى مەن تارقىتىمەن، پۈتۈن دۇنياغا يايىمىز، پۈتۈن دۇنيادىكى ئىنسانلار بۇنىڭدىن بەھرىلەنسۇن، مەنپەئەتلەنسۇن دەپ، مانا ئۇلارنىڭكى كۆپىنچىسىنىڭكى ھاياتى مەككە مەدىنىدە ئەمەس، ئۇنىڭكى جەسىتى ئۆزى سىرتقا كۆمۈلۈپ كەتكەن. شۇ يەردە قالغان. شۇنداق قىلغان زات. مانا مۇشۇ ئىسلام دىنىنى يەتكۈزىمەن دەپ. ئۇنداق بولغاندىكى بىز ئۇيغۇرلارغىمۇ ئىسلام دىنىمىزنىڭ يېتىلىشى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ساھابىلىرىنىڭكى شەرققە قاراپ يۈرۈشىنىڭكى سەۋەبىدىن شۇ بولغان. ئۇنىڭ ئۈچۈن بىز شۇڭا ئەسھابلارغا نېمە ئېيتىمىز؟ بەزى رىۋايەتلەرنىڭ ئىچىدە ئۇنىڭ ئۈچۈن رەھمەتچۇ ئېيتىمىز، دۇرۇتچۇ يوللايمىز. قانداقكى سەن رەھمەت قىلدىڭ سەن ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ئالىغا. ئەمدى يەنە بىر رىۋايەتتە كەما ساللايتە ئەلا ئىبراھىم ۋە ئەلا ئالى ئىبراھىم دەپچۇ بار. ئەمدى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مۇشۇنداق قىلغاندەك، سەن مۇھەممەد ئەلەيھىسسالامغا مۇشۇنداقچۇ قىلغان. چۈنكى ئىبراھىم ئەلەيھىسسالام ئەڭ كاتتا نېمە؟ پەيغەمبەر. بۇ ئەبۇل ئەنبىيا دەيدۇ. شۇ ئىبراھىم ئەلەيھىسسالامدىن كەلگەن پەيغەمبەرنىڭ ئاساسىي يىلدىز، يەنى باش ئەسلىسى ئىبراھىم ئەلەيھىسسالام. مانا مۇشۇنداقچۇ قىلدى. بۇ يەردە ئەمدى بۇنداق قىلىشنىڭ ئۆزىدە بالاغەت، ئىلىم باياننىڭكى نېمىسىدە مۇشەببەھ، مۇشەببەھۇن ئىلەيھى دەيدىغان گەپ بار. بۇ يەردە، ئۇ يەردە مۇشەببەھ تەشبىھ كەلگەن ۋاقىتتا تۆت ئاساس بولىدۇ. ھەممىمىز ئوقۇدۇق ئەنە. تۆت ئاساس بولۇپ، مانا مۇشەببەھ، مۇشەببەھۇن بىھى، ۋەجھى شەبەھ، ئادەتى شەبەھ دەيدىغان. ئەمدى بۇ يەردە مۇشەببەھنىڭ ئۆزى مۇخاتەپنىڭ ئۆزىگە سەل تۆۋەن بولىدۇ. مۇشەببەھۇن بىھى سەل يۇقىرى بولىدۇ. مەسىلەن، زەيدۇن كەل ئەسەدى دېسەك، زەيد يولۋاسقا ئوخشاشتۇر دېگەن ۋاقتىدا نېمىدە؟ ۋەجھى شەبەھ، باتۇرلۇقتا. باتۇرلۇقتا ھەممە ئادەم يولۋاسنىڭكى باتۇر ئىكەنلىكى بولىدۇ، ئەڭ كۈچلۈك. شۇڭا زەيد دېگەن مۇشەببەھ بۇ تۆۋەن، مۇشەببەھۇن بىھى نېمە بولىدۇ؟ يۇقىرى بولىدۇ. بۇنى شۇنىڭغا ئوخشىتىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ گەپنىڭ ئۆزىدە مۇھەممەد ئەلەيھىسسالام ئىبراھىم ئەلەيھىسسالامدىن تۆۋەنچۇ دېگەن گەپ چىقىپ قالىدۇ. شۇنداق چىقىپ قالىدۇ. لېكىن ئۇنداقچۇ ئەمەس. ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ئۆزى مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ دادىسى بولسىمۇ، لېكىن مەرتىۋە جەھەتتە ئاللا تائالانىڭكى مۇھەممەد ئەلەيھىسسالامغا بەرگەن مانا قۇرئاندىكى ئايەت ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى دېگەنگە ئاساسەن، بۇ نېمە بولغان بولىدۇ؟ بۇ ئەڭ كاتتا كىشى بولغان بولىدۇ. كاتتا كىشى بولغان بولغاندىكىن، بۇ يەردە دېگىنىمىزدە مۇشەببەھ مۇھەممەد ئەلەيھىسسالام، مۇشەببەھ ئىبراھىم ئەلەيھىسسالام. ئۇنداق ئۇنى ئىبراھىم كاتتا دېگەن گەپ بولمامدۇ دېسە، بۇ يەردە دېيىشنىڭ ئۆزى ھېچقانداق ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنى چوڭ تۇتۇپ ياكى مۇنداق دېگەنلىك ئەمەس. بۇ كەمتەرلىك. ئۆزى نېمە قىلىش؟ تاۋازۇ ۋە كەمتەرلىكتىن ئىبارەت بولغان مۇشۇ سەۋەبتىن نېمە قىلغان؟ ئۇنى كۆزدە تۇتقان دەپ ئاشۇنداق نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا ئاشۇنداقچۇ دەيمىز. ئاشۇنداق چۈشىنىمىز. ئەمدى بۇنى چوڭقۇر نېمە قىلغان ۋاقتىدا، ئەگەر يەنە بىر رىۋايەتنىڭ يەنە بىر چۈشەنچىمىزدە، بۇ يەردە مۇشەببەھ، مۇشەببەھ بىھنىڭكى كاتتا دېگەنلىك ئەمەس، پەقەت مۇشەببەھ بىلەن مۇشەببەھ بىلەن ئوخشىتىپ، ئىككىسىنىڭ ئوخشىشى. يەنى مۇھەممەد ئەلەيھىسسالامغۇ ئىبراھىم ئەلەيھىسسالام سىلەر ئاشۇنداق رەھمەت قىلىپ ئاشۇنداق قىلغانتىلەر. بۇ يەردە پەقەت ئىبراھىم ئەلەيھىسسالامغا ئاشۇنداق قىلغاندەك شۇنى قىلسىلا دەپ بۇ يەردە تەشبىھ شۇندىن ئىبارەت. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە ئەڭ يۇقىرى مۇشەببەھ بىھ كاتتا بولۇشى كېرەك، مۇبالىغە بولۇشى كېرەك گەپ ئۇ يەردە نەزەرگە ئېلىنمايدۇ. ئېلىنمىغان ۋاقتىدا بۇ چاغدا ئۆزى نېمە چىقىدۇ؟ توغرا مەنىدە چىقىدۇ. ئەمدى ئىبراھىم ئەلەيھىسسالامغا دۇرۇت يوللاشنى ئۆزى ھەممىمىز بىلىمىز. ئىبراھىم ئەلەيھىسسالامغا مانا ئىنسانىيەتكە كەلگەن مانا چوڭ پايدىچۇ بار. چۈنكى مانا دۇنيادىكى ئەڭ چوڭ دىن دەۋاتقان مانا خىرىستىيان، يەھۇدىي دىنلارنىڭكى ئۆزىنىڭكى، يەنە ئۇلارنىڭكى بوۋىسىمۇ، پەيغەمبەرلەرنىڭكى بوۋىسىمۇ كىم؟ ئىبراھىم ئەلەيھىسسالام. ئۇنداق بولغاندىكىن شۇ ئىنسانىيەتكە كەلگەن مانا چوڭ مەنپەئەتنىڭكى بىرسى، يەنى ئىسلام دىن ئىبراھىم ئەلەيھىسسالام ۋۇجۇدقا كەلگەن. شۇنداق ئىبراھىم ئەلەيھىسسالام بالىۋاقىلىرى، مەسىلەن، ئاياللىرى، مانا ئۇنىڭكى بالىلىرى بولغان، مانا ئىسھاق، ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاملار دېگەنلەردەك مۇشۇنداق كەلگەن. ئىننەكە ھەمىدۇن مەجىد. جەزمەن سىلەر، ئى ئاللا، ھەم ماختالغۇچىدۇر، ھەم نېمىدۇر، كاتتا زاتچۇ كىشىدۇر سىلەر. دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى ئاللاھۇممە بارىك ئالا مۇھەممەد. ئى ئاللا، مۇھەممەد ئەلەيھىسسالامغا بەرىكەتلىك بەرسە. يەنى بەرىكەتلىك قىلىپ بەرسە. بۇ يەردە مۇھەممەد ئەلەيھىسسالامنى بەرىكەتلىك قىلىپ بەرسە دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ يەردە مۇھەممەد ئەلەيھىسسالام ۋاپات بولغان بولسىمۇ، لېكىن مۇھەممەد ئەلەيھىسسالام بەرىكەت قىلىپ بەرسە دېگەن گەپ، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى ئۈممەتلىرىنى كۆپەيتىپ بەرسە، بەرىكەت دېگەن گەپ زىيادە قىلىپ بەرسە، كۆپ قىلىپ بەرسە، جىق قىلىپ بەرسىلە دېگەنچۇ گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا مۇشۇنىڭغا ئاساسەن، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئۈممىتىنى جىق قىلىپ بەرسە، كۆپەيتىپ بەرسە، ياخشى قىلىپ بەرسە دېگەن نېمە ئۇ گەپ. مانا مۇشۇ تارىختىن بۇيان ئىسلام دىنىمىزنىڭكى مانا مۇسۇلمانلارنىڭ سانى كۈندىن كۈنگە مانا غەيرىي دىندىكىلەر ئىسلام دىنىگە كىرىپ نېمە قىلىۋاتىدۇ؟ ئۇلار ئاۋۇۋاتىدۇ، كۆپىيىۋاتىدۇ. بۇ شۇنىڭ نېمىسى ئۇ؟ مانا پايدىسى. يەنە مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى ئالىغىمۇ مانا بەرىكەتلىك بەرسە، قانداقكى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا ئالىغىچۇ بەرىكەتلىك قىلىپ بەرگەندەك. جەزمەن سىلەر مانا ماختالغۇچى ۋە ناھايىتى كاتتا زات سىلەر دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئەبى سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئەبۇ سەئىد. دېدۇق بىز، يا رەسۇلاللا، ھازا سالام ئەلەيك. مانا ما سالام سىلىگىدۇر. يەنى، ئەسسالامۇ ئەلەيكە ئەييۇھەن نەبىييۇ ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھۇ دېگەن ئەتتەھىياتۇدا ئوقۇيمىز. مانا بۇ سالام سىلىگە بولىدىكەن. بىز ئۇنى ئۇقتۇق، بۇنىچۇ بىلدۇق. ئۇنداق بولغاندىكىن، كەيپە نۇسەللى، سىلىگە قانداق دۇرۇت يوللايمىز؟ بۇنى دەپ بەرسىلە. دېگەندىكىن دېدى پەيغەمبەر، دەڭلىسىلە، ئاللاھۇممە سەللى ئالا مۇھەممەد ئەبدىكە ۋە رەسۇلىكە دەپتۇ مانا. كەما سەللەيتە ئالا ئىبراھىم ۋە بارىك ئالا مۇھەممەد ۋە ئالا ئالى مۇھەممەد كەما بارەكتە ئالا ئىبراھىم ۋە ئالا ئالى ئىبراھىم دېسەڭلار، ئاندىكى قۇرئانى كەرىمدىكى ساللۇ ئەلەيھى ۋە دېگەن مانا مۇشۇ گەپنى چۇققان بولىسىلەر. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئاشۇ ئايەتكە ئاساسەن ۋە سەللىمۇ تەسلىمەننىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەتتەھىياتىدا قانداق قىلىمىز دەپ ئابدۇللا مەسئۇد رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلغان ھەدىسىدە بۇنى ئۆگەتتى. ئۆگەتكەندىن كېيىن بۇ پۈتۈنلەي ئومۇميۈزلۈك ساھابىنىڭ ئىچىدە ئەۋج ئالدى. ئەۋج ئالغان بۇنى ئۇقتى. ئۇققاندىن كېيىن بۇنى قارىتا ئاندىن كېيىن مانا قالغان ساھابىنىڭ ئۆزى ساللۇ ئەلەي دەپ بار، بۇنى قانداق قىلىمىز دېدى. ئەمدى باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا بىر ئەرابىيە، بىر قانچە ئادەم، بىر ئادەم كىرىپ، يا رەسۇلاللا، ئاللا تائالا قۇرئانى كەرىمدە ساللۇ ئەلەيھى ۋە سەللىمۇ دەپتۇ دېگەندىكى، بىز قانداق قىلىمىز سىلىگە دېگەن ھەر خىل مەزمۇندا رىۋايەتچۇ بۇ مۇشۇ ئاساس قىلغان. بۇ ھەممىسى بىر-بىرسى نېمە قىلىدۇ؟ بۇلار تولۇقلايدۇ. تولۇقلىغاندىكى شۇ ۋاقىتتا ساللۇ ئەلەي دەپ قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ناماز ئوقۇڭلار. ۋە ئەقىمۇس سالاتە ۋە ئاتۇز زەكات، ھەممىسى بولسا ناماز ئوقۇڭ دەپ بىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇڭ دېگەن گەپ بولامدا؟ بولمايدۇ دەپ، شۇ بۇ نېمە دېگەن گەپ بۇ، ئاللا نېمە دېمەكچى بۇنىڭدا؟ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان گەپ؟ ئۇلار سورىغان گەپ. سورىغاندىن كېيىن، ئاندىن كېيىن مۇھەممەد ئەلەيھىسسالام، سىلىچۇ مۇشۇنداق قىلساڭلار، ئاللاھۇممە سەللى ئەلا، ئاللاھۇممە بارىك ئەلانى ئوقۇساڭلار، مەن قۇرئانى كەرىمدىكى ساللۇ ئەلەيھى ۋە سەللىمۇ تەسلىمەن دېگەن، مەن مۇشۇ گەپنىڭ ئۆزىنى رەسمىي ئەمەلىيىتىڭدە قۇرئان ئاللانىڭ مۇرادىغا ئوخشاش، ئەينەن مۇشۇنداق نېمە قىلغان بولسا، ئىجراچۇ قىلغان بولىسىلەر، دەپ، مەن مۇشۇنداق نېمە قىلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگىچۇ ئۆگەتتى. ئەمدى بۇ يەردە مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا دۇرۇت يوللاشتىكى شەكلى بىر خىلى بار. ئۇندىن باشقا ھەر خىل نېمىلەر بار، شەكىل بار. ئۇنىڭكى ئەڭ تۆۋىنى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ياكى ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېسەك، شۇ نېمە قىلىدۇ؟ ئۇمۇچۇ يېتىدۇ. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نامازنىڭ ئىچىدە، بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگە سالامنى ئۆگەتتى، سالامنى ئۆگەتتى، ناماز نېمىدە؟ سالاتنى قانداق قىلىمىز دېگىنى، نامازنىڭ ئىچىدە دۇرۇت يوللايكەنمىز، بۇنى قانداق قىلىمىز دېگەنچۇ گەپ بولىدۇ دەپ بۇنداق نېمە قىلىدۇ، قارايدۇ. بۇ يەردە ئومۇميۈزلۈك ئەمەس، نامازنىڭكى ئىچىدە قايسى سالاتنى ئوقۇيمىز، قايسى دۇرۇتنى ئوقۇيمىز دېگەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنىچۇ دېگەن. دېگەندىن كېيىن، شۇڭا بەزى ئۆلىمالىرىمىز ئۆزى نامازنىڭ ئىچىدە تەشەھھۇدنى ئوقۇش ۋاجىپ بولغاندەك، سالات يوللاشنىڭ ئۆزىمۇ بەزەنلەرنىڭ كۆز قارىشىچە بۇ نېمە ۋاجىپ دەپ نېمە قىلىدۇ، قارايدۇ. بىزنىڭكى ھەنىپىي مەزھەپنىڭ ئۆزىدە بۇ سالات يوللاشنىڭ ئۆزى نېمە بۇ؟ سۈننەت. سۈننەت. تەشەھھۇدنىڭ ئۆزى نېمە؟ ۋاجىپ. شۇ دەيمىز. نېمىشقا؟ نېمىشقا دېگەن ۋاقتىدا، چۈنكى ناماز پەيغەمبەر ئەلەيھىسسالام ساھابىگە ئۆگەتكەن ۋاقتىنىڭ ئۆزىدە، ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قىلغان رىۋايىتىگە ئاساسەن، ئۇ يەردە ھەممە يەرنىڭ ئۆزىدە سالاتنى مانداق قىلىپ يوللايسەن دېگەن گەپچۇ يوق. ئەمما سالاتنى چۈشەندۈرگەن ۋاقتىدا، سورىغان ۋاقتىدا مۇشۇنداق قىلىمىز دېگەن گەپ بولدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى قىلدى، ھەم ساھابىلەرمۇ شۇ قىلدى. قىلغاندىن كېيىن بۇنىڭغا ئاساسەن بۇنداق بىر ئەمەلنىڭكى ئۆزى نېمىنى پايدا بېرىدۇ دەيمىز؟ سۈننەتنىچۇ پايدا بېرىدۇ دەپ مۇشۇنداقچۇ قارايمىز. شۇڭا ئۇ نامازنىڭ ئىچىدە دۇرۇت يوللاپ ئوقۇشنىڭ ئۆزى نامازنىڭ ئۆزىنى سۈننەت بولىدۇ. ئەمدى سۈننەت بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەدىسىگە ئاساسەن، ئۇنىڭدىن كېيىن دۇئانىڭكى ئىچىدىن قايسى ساڭا مۇۋاپىق بولسا، سەن ئۇنى تاللاپ ئوقۇيسەن. ئۇنىڭدىن كېيىن سالام بېرىپ شۇ نامازدىن چىقىسەن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئەمدى يەنە بەزىلەر ئۆزى، بىز سىلەر بىزگە سالام بېرىشنى ئۆگەتتىلە. يەنى نامازدىن چىققان ۋاقتىدا ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللا دەيسىلەر، ئوڭ قول تەرەپكە، سول قول تەرەپكە قاراپ، سول تەرەپكە قاراپ، ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللا ۋە بەرەكاتۇھۇ دەيسىلەر. ئانداق بولغاندىن كېيىن سىلەر بىزگە مۇشۇنى ئۆگەتتىلە. ئۇنداق بولغان سالاتنى قانداق قىلىپ ئۆگەت، سالاتنى قانداق قىلىمىز دەپ مۇشۇنداق سورىغان دېگەن نېمە بار؟ رىۋايەتچۇ بار، يەنى ھەر خىل. بابۇن. ھەل يۇسەللا ئەلا غەيرىن نەبىيي ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. بۇ بىر بابتۇر. ئايا دۇرۇت يوللىنامدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن باشقا كىشىنىڭ ئۆزىگە بىۋاسىتە ياكى ۋاسىتە بىلەن دۇرۇت يوللىساق بولامدۇ؟ بولمامدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب بۇ دەيدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا دۇرۇت يوللاشنىڭ ئۆزى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە مانا بۇيرۇپ، بىز مۇئمىن مۇسۇلمانلارغا شۇ دۇرۇت يوللاڭلار دېدى. دېگەندىكى بۇ دۇرۇت يوللاشنىڭ ئۆزى پەقەت مۇھەممەد ئەلەيھىسسالامغا نېمە ئۇ؟ خاس. شۇ خاس بولغاندىكىن بەزى ئۆلىمالىرىمىز ئۆزى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن باشقا ھېچقانداق بىر كىشىنىڭ ئۆزىگە دۇرۇت يوللاشنىڭ ئۆزى دۇرۇتچۇ ئەمەس. مەيلى ئەگەشتۈرۈڭ، مەيلى ئەگەشتۈرۈڭ دېگەن گەپ. يەنى باشتا مۇھەممەد ئەلەيھىسسالامغا دۇرۇت يوللاپ بوپ، ئۇنىڭدىن كېيىن باشقا كاتتا كىشىلەر بولغان بولسا يەنە ساللا ئالا پالانىن ياكى ساللا ئالا پۇكۇنىن دەپ مۇنداق دېسەكچۇ بولىدۇ. يەنە بەزىلەر قەتئىيچۇ بولمايدۇ دەپ نېمە قىلىدۇ، ئۇنىڭغا قارايدۇ. ئەمدى قارايدۇ. بىۋاسىتە زادى بولمايدۇ. يەنى باشتىلا مۇھەممەد ئەلەيھىسسالامغا دۇرۇت يوللىماستىن، باشتىلا پالانى شەيخىم ياكى بىر نەرسە كېرەك دەپ، مانا پالان شەيخ مۇنداق قىلسا، يا ئاللا، دۇرۇت يوللاپ ئۇنىڭ ئەھۋالىنى رەھمەت قىلسىلا دېگەن مۇنداق گەپنى ئىشلەتسە قەتئىي بولمايدۇ. ئەمما دۇرۇت دېگەن گەپنىڭ ئۆزى مۇھەممەد ئەلەيھىسسالامغا خاس بولۇپ، سالات دېگەن گەپنىڭ ئۆزى بۇنىڭغا دەيمىز دېگەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئارقىدىن ياخشى ئادەملەر كېلىپ قالغان بولسا، مەسىلەن، مۇجتەھىد ئالىملار، كاتتا ئالىملار، ئەھلى ئۆلىمالار مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇنىڭغا مانا ئەگەشتۈرۈپ دېسەك بولامدۇ، بولمامدۇ؟ دېسەك بولامدۇ، بولمامدۇ؟ زادى ئەگەشتۈرمەي ئۇنى بىۋاسىتە دېسەك قەتئىي بولمايدۇ. ئەمما بەزى ئۆلىمالار ئەگەشتۈرۈپ دېسەك بولىدۇ. نېمە قىلىدۇ؟ بولىدۇ. بەزىلەرچۇ بولمايدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. لېكىن كۆپ سانلىق ئالىملار مۇھەممەد ئەلەيھىسسالامغا دۇرۇت يوللاپ بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئەسھابلىرى، مەسىلەن، زۇررىياتلىرى، ئۇنىڭدىن باشقا ئۈممەتنىڭ ياخشى مۇجتەھىد ئالىملىرى بولغان بولسا، ئۇ چاغدا ئۇنىڭ كىتابىنى ۋە ھاكازا ئوقۇغان بولساق، بۇنىڭغا قارىتا، ئاندىن كېيىن ئۇنى نېمە قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە يوللىساق، ئەگەشتۈرۈپ، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇرۇت يولىنى قىلىپ بولغاندىن كېيىن ئەگەشتۈرۈپ قىلساق، بۇ نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ. باشقا ئادەمگە ئىشلەتسەكمۇ نېمە ئۇ؟ دۇرۇس دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ۋە ئاللا تائالانىڭكى، «ۋەسەللى ئەلەيھىم ئىننە سالاتەكە سەكەنۇن لەھۇم» دېدى. ۋە ئۇلارغا سەن نېمە قىلغىن؟ سەنمۇ دۇئاچۇ قىل. قىل، جەزمەن سېنىڭكى دۇئايىڭ ئۇلار ئۈچۈن نېمىدۇر؟ راھەتتۇر. يەنى سەن ئۇلارغا قارىتا بىر دۇئا قىلىپ قويساڭ، ۋاي پالانى مۇنداق قىل، يا ئاللا پالانى ئۈچۈن مەغپىرەت قىل دېسەڭ، ئۇلارنىڭ كۆڭلى بەك خوش بولۇپ كېتىدۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن سەن ئۇلارغا نېمە قىلغىن؟ سەنمۇ ئۇلارغا دۇئاچۇ قىلغىن دېگەن نېمە؟ ئاللا تائالانىڭ ئايىتى. ئەمدى بۇ ئايەتكە ئاساسەن ئاللا تائالا نېمە دەپتۇ؟ مۇھەممەد ئەلەيھىسسالامغا دۇرۇت يوللاشتىن باشقا سالات دېگەن گەپنىڭ ئۆزىنى مۇھەممەد ئەلەيھىسسالامغا خاس بولماستىن، بۇ مۇھەممەد ئەلەيھىسسالامدىن باشقا ئادەمنىڭ ئۆزىگىمۇ ساللى دەپ، مانا مۇشۇنداق ئىشلەتسە نېمە ئىكەن دەيدۇ ئىمام بۇخارىي. دۇرۇسكەن، دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. شۇڭا ئايەتنى كەلتۈرۈشتىكى سەۋەبچۇ مانا مۇشۇ ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەگەشتۈرۈپ كىرىدىغان كىشىلەرنىڭ ئۆزى كىم بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا پەيغەمبەرلەر، قالغان پەيغەمبەرلەر، پەرىشتەلەر، شۇنىڭدەك ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، مۇئمىن، سالىھ كىشىلەرچۇ بولىدۇ. بۇنىڭغا نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا كىرگۈزۈپ باشلاقچۇ قىلىمىز. ئەمدى پەيغەمبەرلەرنىڭ ئۆزىگە كىرگۈزۈش مەسىلىسىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلغان بىر قانچە نېمىلەر بار، ھەدىسلەرچۇ بار. مانا، بۇنى ساللى ئەلە، ساللى ۋە سەللى ئەلەييە ۋە ئەلە سائىرىل نەبىيين دېگەنلىدەك مۇشۇنداق مەزمۇندىكى نېمىلەر بار، ھەدىسلەرچۇ بار. ئۇنىڭدىن باشقا، ساللۇ ئەلە ئەنبىياللا، شۇنىڭدەك ئاللانىڭ پەيغەمبەرلىرىگە نېمە قىلسىلا، نېمە قىلىڭلار، دۇرۇت يوللاڭلار دېگەنچۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلغان ھەدىسلەرچۇ بار ئەمدى. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن يەنە مۇشۇ مەزمۇندا يەنە بىر قانچە ھەدىسلەر بار. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەگەشتۈرۈپ قالغان پەيغەمبەرلەرگىمۇ نۇھ ئەلەيھىسسالام، ئىبراھىم ئەلەيھىسسالام، مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېگەنلىدەك ئىسا ئەلەيھىسسالام قاتارلىق مۇشۇنداق دۇئا قىلساق نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇس. شۇنىڭدەك بۇنىڭدىن باشقا بولغان، مانا ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، سالىھ كىشىلەر بولغان سەلەپلەرنىڭ ئىچىدە قالغان ساھابە، تابىئىن، تەبىئىي تابىئىن ۋە ئۇنىڭدىن باشقا كاتتا ئاشۇنداق كىشىلەر بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق دېسەمۇ ئۇ نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ ئەمدى. ئەگەشتۈرۈپ دېگەن گەپنىڭ ئۆزىچۇ مانا مۇشۇنىڭ نېمە ئۇ ئىبارەت. ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، ھۇۋەللەزى يۇسەللى ئەلەيكۇم ۋە مەلائىكەتۇھۇ دېگەن ئايەت بار. ئاللا تائالا مانا شۇنداق بىر زاتكى سىلىگە سالات يوللايدۇ دېدى. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە سالات يوللايدۇ دېگەندىكىن مانا نېمىگە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن باشقا كىشىلەرنىڭكى ۋە مەلائىكەتۇھۇ ۋە ئاللانىڭ پەرىشتەمۇ دۇرۇت يوللايدۇ دېگەندىكىن مانا بۇ ئېتىبار بىلەن مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن باشقا كىشىلەرنىڭ ئۆزىگە سالات دېگەن تەلەپپۇزنى ئىشلىتىپ مانا مۇشۇنداق قىلساق نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. مانا ئابدۇللا ئىبن ئەبى ئەۋفا رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئابدۇللا ئىبن ئەبى ئەۋفا، بىرتى، قاچانكى كەلسە بىر ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئۆزىنىڭ سەدىقىسى بىلەن بىللە كەلسە، يەنى ئۆزىنىڭ زاكىتىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا ئېلىپ كېپتۇ. يا رەسۇلاللا، مەندىن، مېنىڭ مېلىمغا مۇشۇنداق بىر زاكات كېپتىكەن. زاكاتنى سىلەر ئۆز جايىدا قاياققا قىلسىلا دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام قويىدىغان گەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالام بېرىدىغان گەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى يېمەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى يىغىپ، ئۇنى شۇ ھەممە ئىشنىڭكى مەسئۇل بولغاندىكىن، بۇنى قارىتا ئۆزى تارقىتىدىغان گەپ. شۇنىڭ ئۈچۈن ئەكەتتى. ئەكەلسە پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، ئاللاھۇممە سەللى ئەلەيھى دەيدى. ئى ئاللا، بۇ كىشىنىڭ ئۆزىنىڭ شۇ گۇناھىنى مەغپىرەت قىلسىلا، رەھمەت قىلسىلا، ئىشىنى ئاسان قىلسىلا، بەرىكەتلىكچۇ قىلىپ بەرسىلە. پۈتۈن بەرىكەتنىڭ ھەممىنى نېمە قىلسىلا، ئاچسىلا دېگەن نېمىدە بولىدۇ؟ مەنىدە بولىدۇ. مانا مۇشۇنداق دۇئانى شۇ قىلدى. شۇنىڭ بىلەن كەلدى. ئېلىپ كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا مېنىڭ ئاتام ئۆزىنىڭ سەدىقىسىنى شۇ بىر كۈنى ئېلىپ كەلدى. ئېلىپ كىرىپ، ئېلىپ كەلگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى ئاندىن كېيىن؟ اللهم صل على آل أبي أوفى دەپ دۇئا قىپتۇ. ئى ئاللا، مانا ئەبى ئەۋفانىڭكى بالىۋاقىلىرىنىڭ ئۆزىگە، نېمە دەيمىز، بالىۋاقىلىرىنىڭ ئۆزىگە بۇنى رەھمەت قىلسا، مەغپىرەت قىلسا، ئىشنى ئاسان قىلىپ بەرسە، بەرىكىتىنى شۇ بەرسىلە دەپ مۇشۇنداق شۇ نېمە قىلغانتى، دۇئاچۇ قىلغانتى. ئانداق بولغاندىكىن ساللى دېگەن گەپنىڭ ئۆزىنى دۇرۇت يوللاپ، يەنى سالات قىلىپ بەرسىلە دېگەن گەپنىڭ ئۆزىنى مۇھەممەد ئەلەيھىسسالامدىن باشقا كىشىلەرنىڭ ئۆزىگە ئىشلەتسە نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. ئەمر ئىبنى سۇلەيمىن زۇراقىيدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى بۇ ئەمر، خەۋەر بەردى ماڭا ئەبۇ ھۇمەيد سائىدى، شۇنداق دەپكى، جەزمەن مانا بۇ ساھابىلەر دېدىلەر ئۇلار، يا رەسۇلۇللا، قانداق دۇرۇت يوللايمىز سىلىگە؟ دېدى، بۇ رىۋايەت قىسقا ئەمدى. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، دەڭلار، اللهم صل على محمد وأزواجه وذريته كما صليت على إبراهيم، كما صليت على آل إبراهيم وبارك على محمد وأزواجه وذريته كما باركت على آل إبراهيم إنك حميد مجيد دېسەڭلار، شۇ چاغدا مەن قۇرئانى كەرىمدىكى ساللۇ ئەلەيھى دېگەن ئايەتنى رەسمىي توغرا بىر شەكىلدە نېمە قىلغان بولىسىلەر، ئىجراچۇ قىلغان بولىسىلەر، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. ئەمدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھنىڭكى، مانا يۇقىرىدا ئابدۇللا ئىبن ئەبى ئەۋفا رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ ھەدىسىنى كەلتۈردى. كەلتۈرۈش ئارقىلىق ئۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالدىدا، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇرۇت يوللا دېگەن گەپنى قىلماي، بىۋاسىتىنىڭ ئۆزىدە ساللى، اللهم صل على، اللهم صل على ئابدۇللا ئىبن ئەبى ئەۋفا دېگەندە، نېمە، ئەبى ئەۋفا دەپ، ئالى ئەبى ئەۋفا دېدى. دېگەندىن كېيىن، يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېمەي تۇرۇپ، بىۋاسىتىنىڭكى ئۆزىدە، بىۋاسىتىدە، ساللى دېگەن گەپنىڭ ئۆزىنى ئاشۇ ئىشلەتسىچۇ بولىدىكەن دېگەن گەپ چىقىدۇ. لېكىن ئىمام بۇخارىي ما ھەدىسنى ئىككىنچى كەلتۈرۈشتە، بۇ يەردە ئىككىنچى بىر ئادەمگە، مۇھەممەد ئەلەيھىسسالامدىن باشقا بىر ئادەمگە سالاتنى يوللاش ئۈچۈن، جەزمەن ئالدى بىلەن مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىگە يوللاش كېرەك. ئۇنىڭدىن كېيىن شۇڭا نېمە دېدى؟ سەن مانا، على محمد وأزواجه وذريته دېدى. دېگەندىن كېيىن، مۇھەممەد ئەلەيھىسسالام دەپ ئۇنىڭدىن كېيىن ئەگەشتۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن ياخشى كىشى بولۇپ قالغان بولسا، ئاندىن كېيىن ئۇنى دېسىڭىز نېمە ئۇ دۇرۇسچۇ بولىدۇ، دەپ، شۇڭا ما گەپنى تەرجىھ قىلىپ ئىمام بۇخارىي ما ئىككىنچى ھەدىسنى كەلتۈرۈش سەۋەبچۇ، مانا مۇشۇنىڭ ئۈچۈن نېمە ئىبارەت. باب قول النبي صلى الله عليه وسلم: من آذيته فاجعلوا له زكاة ورحمة. مانا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بىر ئادەمنىڭكى ئازار بەرگەن بولسا، مەن ئۇ ئادەمگە قىلغىن سەن شۇ ئازارنىڭ ئۆزىنى ئۇ ئادەمگە زاكات قىلغىن. يەنى نېمە قىلغىن؟ ئۇنى پاكىزلايدىغان، گۇناھىنى شۇ مەغپىرەت قىلىدىغان، پاكىزچۇ قىلىدىغان قىل ۋە رەھمەت قىلغىن دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇنداق نېمىسى بار، ھەدىسىچۇ بار. بىز مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە گەپنىچۇ قىلىمىز بۇ بابتا دەيدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر بولۇشى ئېتىبارى بىلەن بۇ نېمە ئۇ؟ بىزگە ئوخشاش، يەنى نېمە بىر ئىنسان. ئىنسان بولغاندىكىن بەزى ئىش كەلگەن ۋاقتىدا ئاچچىقى كېلىدىغان، بەزى ئىشقا خوش بولىدىغان، بەزىدە ئاشۇنداق ۋارقىراپ بىر ئادەم بىلەن ئاشۇنداق قىلىپ قالغان بىر ئىش شۇ بولۇشى مۇمكىن. لېكىن ئۇ زاتنىڭ ئۆزىدە مانا ھەددىدىن زىيادە ئۇنداق بىر ئىنساننىڭكى رەسمىي شاراپەتلىك ئىنساننىڭ ئۆزىگە تەبىئىتىگە زىت كېلىدىغان ئۇنداق بىر ئىش چىقمايدۇ. چىقمىسىمۇ بەزى ۋاقىت ئۆزىدە مانا قىلمىسا بولمايدىغان، ئاشۇنداق ۋاقىت ئۆزىدە لايىق بولمىغان بەزى كۆپ سۆزنىڭ ئىككىنچى بىر ئادەمگە يا تىللىغاندەك قىلىپ، يا مۇنداق بىر ئىش بولۇپ قالغان گەپ. بولۇپ قالغان ۋاقىت ئۆزىدە ئەسلى بۇنداق بولماسلىقى كېرەك. ئاشۇنداق بولۇپ قالسا، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى كەمتەرلىك قىلىپ، ئۆزى ناھايىتى ئۆزى ناھايىتى تۆۋەن تۇتۇپ، ئاللا تائالا يەنە ئاشۇ، يەنە ئاچچىقىنى كەلتۈرگەن ئادەمنى يەنە شۇنداق قىلىۋاتسۇن دېمەستىن، ئاللا تائالاغا دۇئا قىلىپ، ئى ئاللا، مەن ئاشۇنداق بىر ئادەم تىللاپ قالسام، يا ئاچچىقلاپ قېلىپ قالسام، سىلىگە ئۇنىڭكى، مېنىڭكى، چۈنكى پەيغەمبەرنىڭ ئاچچىقىنى كەلتۈرۈش، ئۇنى ئۇنداق خاپا قىلىشنىڭ ئۆزى توغرىچۇ ئەمەس. بولمىغاندىكىن بۇ ئېتىباردا سېنى ئازابلىماي، شۇ ئىشنىڭ ئۆزىنى ئۇلارغا نېمە قىلسا، ئۇ ئادەمنىڭ گۇناھىنى ئەپۇ قىلىدىغان، پاكلايدىغان، پاكىزچۇ قىلسىلا. ھەم بۇ ئادەمگە نىسبەتەن بۇ ئىشنىڭ ئۆزىنى، مېنىڭ ئاچچىقىم كەلگەن ئۆزىنى، ئۇلۇغ ئادەم رەھمەت قىلىپ بەرسىلە، دەپ ماشۇنداق نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇئا قىلدى. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنى، قانداق ئىكەنلىكىنى بۇ يەردە بىلىنىپچۇ تۇرىدۇ. ھازىرقىدەك مانا ھاكىمىيەت بېشىدا قانداق قىلىدۇ؟ ئاچچىقىنى مۇنداق قىلىپ قويسا بولدى، ئۇ ئۇنداق دەيدىغان ئىش يوق. ئاپىرىپ تۇتۇپ سولاپ، ھەتتاكى بۇرۇن دەۋرنىڭ، ھازىر دەۋردىن بار ئاچچىقى كەپ ئۆلتۈرىدۇ ئەمدى. شۇنداق قىلىدۇ. لېكىن مۇھەممەد ئەلەيھىسسالام ئۇنداقچۇ ئەمەس. مانا مۇشۇنداق نېمىتى زاتتى دەيدۇ ئەمدى. دېدى ئىبن شىھاب، خەۋەر بەردى ماڭا سەئىد مۇسەييەب. بۇ كىشى ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. شۇنداق دەپ جەزمەن ئەبى ھۇرەيرە ئاڭلىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. ئى ئاللا، قايسى بىر مۇئمىننىكى مەن ئۇنى نېمە قىلدىم؟ تىللىدىم. تىللىغان بولسام، قىلسىلا بۇ تىللاشنى ئۇ مۇئمىن ئۈچۈن سىلىگە نېمە قىلسىلا، قۇربەت قىلسىلا قىيامەت كۈنى. ئاشۇ تىللاشنىڭ ئۆزى، مەن ئادەم تىلىدىكى خاتا ئىش ئۆتكەزدى دېگەن گەپ ئادەم. خاتا ئىش ئۆتكۈزۈپ، ئاشۇنداق ئاچچىق قىلىپ قالغان بولساممۇ، شۇ ئادەمنىڭ ئۆزىنى، ئاشۇ تىللىغانلىقىنىڭ ئۆزىنى ئاشۇ ئادەمگە سىلىگە قىيامەت كۈنى يېقىن بولىدىغان بىر نەرسە شۇ قىلىپ بەرسىلە. ئاشۇنىڭ سەۋەبىدىن سىلىگە يېقىن بولغان ئەڭ مۇقەررەب كىشىلەرنى شۇ قاتارىدا قىلسىلا، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېدى. دەيدۇ ئەمدى. ئەمدى بەزى رىۋايەتنىڭ ئۆزىدە مانا بۇ رەھمەت ھەم بۇ يەردە زاكات قىلىپ بەر دەپ ئىمام بۇخارى باب قويۇپتۇ. لېكىن ما ھەدىسنىڭ ئۆزىدە ئۇنداقچۇ ئەمەس. لېكىن باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە بۇنىڭكى مەزمۇنىنى تولۇقلايدىغان ھەدىسچۇ بار. ئىمام بۇخارى شۇ ھەدىسنىڭ ئۆزىگە ئىشارەت قىلىپ، شۇڭا بۇ يەردە نېمە دېدى؟ زەكاتەن ۋە رەھمەتەن دېگەن گەپنىڭ ئۆزىنى بۇ يەردە ئىشلىتىش سەۋەبچۇ شۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يەنە بىر ھەدىسىدە ئەبۇ ھۇرەيرە رىۋايەت قىلغان، ئى ئاللا، جەزمەن مەن بىر ئىنسان. مەن بىر ئىنسان دەيدۇ. قايسى بىر ئادەمنى مۇسۇلمانلارنىڭ ئىچىدىن قايسى بىر ئادەمنى مەن ئۇنى تىللىسام، يا لەنەت ئېيتىپ قويسام، يا ئۇرسام، سىلى ئۇنى ئۇ ئادەم ئۈچۈن زاكات ۋە رەھمەت قىلسىلا، دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلغان رىۋايەت بار. شۇ رىۋايەتكە ئىشارەت قىلىپ ئىمام بۇخارى، ئەمما بۇ رىۋايەتنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى ما ھەدىسى رىۋايەت قىلىش شەرت چۈشمەكلىك. چۈشمىگەندىكىن سەھىھ بولمىسا، بۇنى ناھايىتى چىڭ، بەك چىڭ شەرتى بار ئىمام بۇخارىنىڭ. چۈشمىگەنلىك بولغاندىكىن بۇنى نېمە قىلماي، رىۋايەت قىلماي، شۇنىڭ مەزمۇنىنى بىلدۈرىدىغان ھەدىسى رىۋايەت قىلىدۇ. ئەسلى شۇنى قىلسا ناھايىتى مۇۋاپىق كېلىدۇ. لېكىن ئۇنى شەرتكە چۈشمىگەندىكىن، ئۇنى رىۋايەت قىلمىغاندىكىن، يەنە شۇنىڭغا ما بابنىڭ ئۆزىدە بۇنى ئىشارەت قىلىدۇ. يەنى ئىشارەتچى مۇشۇنداق بىر ھەدىسى بار. ئۇ شۇنىڭ ئۈچۈن مەزمۇنى شۇ قىلىمەن دەپ، ئاشۇ مەزمۇن ئۈچۈن ئېلىقلىق. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداقكى ئاشۇنداق بىر ئادەمنىڭ ئۆزىگە ئاشۇنداق مانا خاتا بىر ئىشنى قىلىپ قالغان بولسا، ئاللا تائالا مۇشۇنداقمۇ نېمە قىلغان؟ دۇئاچۇ قىلغان. يەنى دېمەك، سىزمۇ ھەرقايسىڭىز، يەنى شۇ مۇشۇنداق يۇرتنىڭ چوڭى، ئەھلى ئىلمى يا كاتتا كىشىلەر بولغان بولسا، سىزنىڭ ئاچچىقىنى كەلتۈرۈپ ئاشۇنداق قىلىپ قالغان، سەن ئۇنى ئۆچ ئالىمەن دەپ ئۇنداق دەپ، ھە شۇنداق دېمەي، ئارقىدىنلا دەرھال ئۇنى ئەپۇ قىلىپ بىلمەيدۇ دەپ، سىزمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈننىتىنى دوراپ، سىلەر ئۇنى ئۇ كىشىنىڭ ھەققىدە ياخشىلىققا قاراپ، مانا ئاشۇنداقچۇ قىلسىلا دەپ دۇئاچۇ قىلىڭ دېگەن نېمە ئۇ گەپ؟ بىكار يېزىپ قويمايدۇ ئەمدى. پەيغەمبەر مۇشۇنداق قىپ دېگەن گەپ ئەمەس. سىز مۇشۇنداق قىلىڭ دېگەن گەپ. كىچىككىنە بىراز ئاچچىق كەلسە، ئۆچ دۈشمەنلىشىپ ئۇنداق ئەمەس. سىز دەرھال ئەپۇ قىلىپ، سىز چوڭ بولغاندىكىن، مانا ئەھلى كاتتا ھەم مەسئۇل چوڭ كىشىلەر بولغاندىكىن مۆتىبەر. ئۇنىڭغا لايىق ئىش قىلىڭ. ئۇنىڭغا قارىتا دەرھال ئادەم ئۇقماي ئاشۇنداق قىلىپ قالغان بولۇشى مۇمكىن. ئۇنىڭغا قارىتا سىز ئاللادىن بۇ ئادەمنىڭ گۇناھىنى مەغپىرىتى ئۈچۈن، تېخىمۇ ئۇ ئادەمنىڭكى گۇناھ ۋە مەسىيەتتىن تېخىمۇ پاكىز بولۇشى ئۈچۈن ئۇلارغا رەھمەت قىلىشنىڭ ئۆزىنى ئاللادىن تىلەپ دۇئا قىلىش قىلىڭ دېگەنچۇ گەپ بولىدۇ. ئىسلام ئەخلاقىچۇ بۇ. ئەخلاق دېگەن مانا ماۋۇ. بابۇ تەئەۋۋۇزى مىنەل فىتەنى. بۇ پانا تەلەپ قىلىشنىڭكى مەشرۇ ئىكەنلىكىنىڭكى بابىدۇر. نېمىلەردىن؟ پىتنىلەردىن. دەيدۇ ئەمدى. ئەمدى پىتنىلەردىن ئۆزىدىن مانا بىر ئادەم ئاللاغا سېغىنىپ، ئى ئاللا، ماڭا پىتنە پاساتلارنىڭ ئۆزىنىچۇ ئۇنى يېقىن كەلتۈرمىسە، مېنى ساقلىسىلا، ئۇنداق بىر ۋابا، ئاشۇنداق بالايىئاپەت نېمە بولۇپ قالغان بولسا، مەندىن ساقلىسىلا دەپ ئاشۇنداق بىر نەرسە دۇئا قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ بۇ نېمە بولىدۇ؟ دۇرۇس بولىدۇ. نېمە بولىدۇ؟ دۇرۇس بولىدۇ. بۇنىڭغا قارىتا بەزى ئادەملەر ئۇنداق دۇئا قىلساق بولمايدۇ دەپ كىتابنىڭكى، كىتاب دەۋانىڭ باش تەرىپىدە دېدۇق. شۇ ۋاقىتتا بەزى تائىپىلەر شۇ چاغنىڭ ئۆزىدە شۇنداق چىقىپتىكەن. ئۇلار نېمە دەپتىكەن؟ بىز دۇئا قىلساق بولمايدۇ. نېمىشقا؟ چۈنكى ئاللا تائالا پۈتكۈل نەرسە-كېرەكنىڭكى ھەممىنى يارىتىپ، مەيلى ياخشى بولسۇن، يامان بولسۇن، مەيلى ھەر قانداق نەرسە بولسۇن، ئاللا ئۆزىچۇ ياراتقان. ياراتقاندىكى بىزنىڭكى قانداق ئىكەنلىكىمىزنى ئاللىماقاچان ئاللا تائالا بەكىتىپ بولغان. بەكىتىپ بولغاندىن كېيىن ئارقىدىن چىقىپ، يەنە بىزگە ئاشتاق بىر بالايىئاپەت، مۇسىبەت ئاشتاق كەلسە، بىز بېرىپ ئۇ چاغىمىزدا ئاللاغا، ۋاي ئۇنداق قىلمىسا، مانداق قىلىپ بەرسە دېسەك، بۇ ئاللانىڭكى قازا قەدىرىگە قارشى چىققان بولمايمىزمۇ؟ دەپ، ئاشۇنداق ئازغۇن پىكىرلەرنى ئۆزى ئوتتۇرىغا چىقىپ، ئاشۇنداق بىر مەزگىل دۆۋ سۈرۈپتىكەن. سۈرگەندىكى شۇڭا مۇشۇنداق ئىمام بۇخارىيدەك، مانا سەلەپلەرنىڭ ئىچىدە ئەڭ كاتتا ئالىملار ۋە ئۇنىڭدىن باشقا مانا كاتتا-كاتتا نېمە بولغان ئالىملىرىمىز شۇ بار. شۇ ئوتتۇرىغا چىقىپ، ئاندىن ھەقىقەتنى ئوتتۇرىغا قويۇپ، شۇڭا بۇلارنىچۇ خاتا، بۇ بۇلارنىڭكى پىكرى خاتا دېگەن، مانا مۇشۇنداق كىتابلارنى يېزىش ئارقىلىق بىزگە مۇشۇنداق مىراسنى قالدۇرۇپ، بىزمۇچۇ ئاندىن توغرا چۈشەنچىگە نېمە قىلدۇق، ئىگە بولدۇقكى، يەنى بۇ دۇئا قىلىشنىڭ نېمە ئۇ؟ ئىبادەت. نېمىشقا؟ مۇستەقىل بىر ئىبادەت. نامازنىڭ ئىچىدە زادى بار. ئۇ ئايرىم بىر ئىبادەت. چۈنكى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، مانا كىتابنىڭ بېشىدا دېدۇق، نەچچە يەرنىڭ ئۆزىدە ئىبادەت، دۇئا قىلىشقا بۇيرۇدى. بۇيرۇغاندىكى شۇ بۇيرۇقنى ئىجرا قىلىش دېگەن گەپ نېمە بولىدۇ؟ ئىبادەت بولىدۇ. بىز شۇنىڭغا قارىتا، مانا جۇمھۇر ئۆلىمالىرىمىز بۇنىڭغا نېمە خاتا دېدى. دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن بىز دۇئا قىلىش ئىشىنى داۋاملاشتۇردۇق. دۇئايىمىز ئىجابەت بولسۇن، بولمىسۇن، ئىجابەت بولۇشنىڭ بىر قانچە شەرتلىرى بار. يەنى دۇئا قىلغۇچى ئادەم، ئۇنىڭغا ئالاقىدار شەكلى، سىيغىسى، ۋاقتى بار. بۇنىڭغا قارىتا ئاندىن دۇئا ئىجابەت بولىدىغان گەپ. ئەمدى بۇ يەردە يەنە مانا مۇشۇ يەنە باقنى يەنە ئايرىم قويۇشنىڭ ئۆزى مۇشۇنداق پىتنە-پاسات، ھارام، گۇناھ-مەسىيەت ئاشۇنداق بولۇپ قالغان بولسا، ئاللا تائالا مېنى ساقلىسىلا دەپ، مانا ئاشۇنداق دۇئا قىلىش توغرا ئەمەس. نېمىشقا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ھېچ دېگەندەك، مانا زىنادىن، ئاللا تائالا زىنانىڭ ئۆزىنى ھەر بىر بەنى ئادەمگە ئاشۇنداق بۇنى پۈتتى، ئۇنى تاپماي ئىلاجى يوق دېگەن. دېگەندىكى بىز ئانداق دەپ تۇرسا، ئاخىرىدا بىزنى ئۇنداق قىلمىسا، يا ئاللا دېسەك، بۇ قانداق بولىدۇ دەپ تۇرۇۋالغان. ئاشۇنداق بىر ئېتىقاد بار. ئۇنداق گەپ چىقمايدۇ دېگىلى بولمايدۇ بىزنىڭ دەۋرىمىزنىڭ. تېخى ھەر خىل گەپ تېخى ئەمدى چىقىۋاتىدۇ. يا ئۇنىڭدىن باشقا، مانا مۇشۇ دىنىمىزنىڭكى ئاشۇ ئېتىقادى، ئاشۇ مۇھىم مەسىلىنىڭ ئۆزىدە مانا زىت، ئاشۇنداق تارىختا بۇ ياق قېلىپ قالغان گەپنى كوچىلاپ چىقىپ بىكار تۇرماي، مۇسۇلمانلارنىڭ ئىچىنى تېخىمۇ ۋەيران قىلىمەن دەپ، ئۇنداق گەپنى چىققىلى شۇ، دېگىلى شۇ بولمايدۇ. ئەمدى ھەدىسكە ئىنكار قىلغان نېمە دەيدۇ؟ ھەي، سەن مۇشتاق قىلامسەن، خۇدايىم ئاشتاق دېسە، يەنە ھەدىسكە ئىشىنىپ سەن ئاشتاق قىلساڭ توغرا بولامدۇ دەپ ئاپىرىپ قويسا، ئۇنداقچۇ قىلساقچۇ بولمايدۇ. شۇڭا ماڭا گەپنى قويۇش شۇ. بۇ نېمە؟ دۇرۇس. ئىسلام دىنىمىزدا نېمە ئۇ؟ دۇرۇس. دۇرۇسنى كىم بەكىتىدۇ؟ مۇھەممەد ئەلەيھىسسالام. چۈنكى ھەدىستە بار. ئەمدى مىنەل پىتەنى، پىتنىلەردىن دېدى. پىتنىلەر دېگەن گەپ، پىتەن دېگەن گەپ پىتنەتۇننىڭكى جەمئىسى. ئەسلى پىتنەتۇن دېگەن گەپ پەتەنە يەپتىنى ئىپتەن، پەتن دەيدۇ. پىتنەتەن يا پەتن دەيدۇ دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى بۇ سىنىدى، ئىمتىھان دېگەن گەپ بولىدۇ. ئەسلى نېمە ئىمتىھان؟ بۇ ئىمتىھاننىڭكى ئەسلى بۇ پەتەننىڭ نېمىسى؟ بىر زەگانىڭ ئۆزى ياكى بىر خىمىيە يا بىر نەرسە يۇغان بولسا، ئۇنىڭ ئىچىدە قىل بىر نەرسە كىرگەن رەسمىي ئالدىرماي تارتىپ، ئەچىقىپ ئۇنىڭكى پاسكىنا نەرسە كىرگەن ھەممىنى ئېلىۋېتىپ، ئۇنىڭكى ساپ نەرسە كىرگەننى ئۆزى قالدۇرغان نەرسە پىتنە شۇ. بۇ نېمە؟ تاۋلاش دېگەن مەنىدە چىقىدۇ. ئەسلى بۇ. بۇ تاۋلاش دېگەن گەپنىڭ ئۆزىدە بۇنى سىناق دېگەن گەپنى ئىشلىتىمىز. ئەمدى سىناق. بۇ سىناق دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ ئەسلى سىناق گەپنىڭ ئۆزى شۇ. لېكىن بۇ پىتنىنىڭ ئۆزى سىناق دەپ ئاشتاق مەنىدە ئاشتاق تاۋلاپ، مەن مۇئمىن مۇسۇلمان دېسە، ئۇ چاغنىڭ ئۆزى شاررى تۇرۇپ قالغان ئىش يوق. رەسمىي مۇئمىن مۇسۇلمانلارنىڭ ناھايىتى كاتتا كىشى بولغاندىكىن، ناھايىتى نېمەتلىك، ناھايىتى ھۆرمەتلىك ئاللانىڭ دەرگاھىدا. ئاشتاق كىشى بولغاندىكىن بۇ نېمە قىلغان گەپ؟ ئۇنى بۇ دۇنيانىڭ ئۆزى تاۋلايدىغان گەپ. تاۋلىغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇنىڭ ۋۇجۇدىدىكى بارلىق مۇۋاپىق كەلمەيدىغان ئاشۇ ئىللەت، نۇقساننىڭ ھەممىسى شۇ جاپا، مۇشەققەت، ئاشۇنداق گۇناھ ئۇچۇرۇپ، ئۇنى قارىتا قارشى كۈرەش قىلىۋېرىپ، ئاندىن بۇنىڭ ھەممىسى چىقىپ، ئاندىن بۇ ئادەم رەسمىي پاكىز ھالەتكە كېلىدىغان گەپ. كەلگەندىن كېيىن بۇ نېمە بولىدۇ؟ سىناق بولىدۇ. مانا بۇ ئۇ ئادەمنى رەسمىي ئىماندا مۇستەھكەم تۇرىدىغانلىققا، تېخىمۇ ئەمەلىيەتتە چىڭ تۇرۇپ، تېخىمۇ، تېخىمۇ ياخشى تەقۋا بولغانغا نېمە بولىدۇ؟ تۈرتكە بولىدۇ. مانا بۇ ئېتىبارلا بۇ نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا پىتنە دەپچۇ ئاتىلىدۇ. ئەمدى پىتنىنىڭكى ئۆزىنى ئەسلى ئىمتىھان بولسىمۇ، پۈتۈن مەكرۇھ ئىش، يەنى ھارام، توغرا بولمىغان ئىشنىڭ ئۆزى بىر ئىشنىڭ ھەممىسىنى نېمە دەپ ئاتىلىدۇ؟ ئىسلام دىنىمىزدا ئۇنى پىتنە دەپ ئاتىلىدۇ. نېمىشقا؟ چۈنكى شۇ ئىشنى بولۇش ئارقىلىق بۇ مۇئمىن مۇسۇلمان ئەر-ئاياللارنى سىنايدىغان گەپ. سىناش بولغاندىكى شۇ ئېتىبار بىلەن، ئانىڭكى غايىسى ئېتىبار بىلەن ئۇ ئىشنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى ئۆزى سىناق بولمىسىمۇ، غايىسى سىناق بولغاندىن كېيىن شۇ ئېتىبار بىلەن ئاشۇ يەردىكى نېمە؟ گۇناھ، مەسىيەت، ھارام، زۇلۇم، ئۆلتۈرۈش دېگەندەك نەپسانىيەت ۋە ئۇنىڭدىن باشقا پۈتۈن بىر مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى ئېتىقادى، ئەخلاقى، ئىبادىتىغا زىت كېلىدىغان، ئۇنى ئازدۇرىدىغان بارلىق نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى، ئۇرۇشتىن تارتىپ، بىر-بىرسى تىللاشتىن تارتىپ، ھەممىسى نېمە؟ مۇسۇلمانلارنىڭكى دىنىي ئېتىقادى، ئەمەل بويىچە قىلالمايدىغان پۈتۈن ئىشلارنىڭ ھەممىسىنى پىتنە دەپ ئاتالدى. نېمىشقا؟ چۈنكى شۇ ئىشنىڭ ئۆزىدىن بۇ ئادەم مەن مۆمىن دەپ ۋارقىرايدۇ، ھۆركىرەيدۇ، راستمۇ ياكى ئەمەسمۇ دەپ ئەمەلىيەتتە بۇنى كۆرسىتىدىغان گەپ. كۆرسەتكەندىكى بۇ سىناق بولغان بولدى. ئۇنى شۇڭا ئۇ ئىشلارنىڭ ئۆزىنى نېمە دەپ ئاتايدۇ شۇڭا؟ بىر يەردە ھارام ئىشنى پىتنە دەيدۇ، بىر يەردە گۇناھ ئىشنىڭ ئۆزىنى پىتنە دەيدۇ. ئاللا تائالا كەلگۈسى ئۈممەتتە مۇنداق پىتنە پاساتلار بولىدۇ دەيمىز. يەنى ھەر خىل ھارام، گۇناھ، مەسىيەت، ئاشۇنداق خاتا ئىشنىڭكى ھەممە نېمە دەيمىز ئۇ چاغدا ئۆزىدە. ئۇ پىتنە ناھايىتى تۈرى جىق يەنى. ھەممىنى پىتنە دەپ شۇ ئاتايدىغان گەپ. ئەمدى مۇشۇنداق پىتنىنىڭ ئۆزىدە بىر مۆمىن مۇسۇلماننىڭ ئۆزى ئاللا تائالاغا سېغىنىپ، ئاللا مېنى ساقلىسىلا دەپ ئاشۇنداق دۇئا قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ بولىدۇ. نېمىشقا؟ تۆۋەندىكى ھەدىسكە ئاساسەن. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى. مانا بۇ پىتنە پاساتنىڭ ئۆزى مانا ھازىرقى دەۋرىمىزدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاش ئۇيقۇدى قوپۇپ ئاشۇنداق، مانا ئاشۇنداق نەرسە چۈشكەندەك، مەدىنەمنىڭكى ئاسمانلىرىغا چۈشكەندەك ئاشۇنداق كۆردۈم. يامغۇر چۈشكەندەك ئاشۇنداق چۈشۈۋاتقاننى كۆردۈم دېگەن مانا ھازىرقى دەۋر. بەلكىم ھازىر بولۇشى مۇمكىن. بەلكى بۇنىڭدىن كېيىن، بۇنىڭدىنمۇ ئېغىر بىر كۈنلەر كېلىشى مۇمكىن مۇسۇلمانلارنىڭ بېشىغا. مانا ھازىر يەنىمۇ پىتنە پاساتنىڭكى دەستىدىن بىر ئادەم ھازىر ماڭالمايدىغان ھالەتكە كەلدى. شۇنداق كېلىپ قالدى. لېكىن بۇنىڭدىن ساقلىغان ئادەملىرىمىز بارمۇ؟ تەقۋا، مۇتتەقى، سالىھ بولغان ھەر كاتتا ئادەملىرىمىز شۇ بار. ئاندىن كېيىن بۇنى يەڭسەك، ئۇ چاغدا رەسمىي تەقۋا بولۇپ، بۇ سىناقتىن رەسمىي ئۆتكەن بولىمىز. ئاندىن كېيىن ھەقىقىي تەقۋا مانا مۆمىن مۇسۇلماننىڭ قاتارىدا بولۇپ، ئاندىن كېيىن ئاللاغا لايىق بىر ئادەم بولىدىغان گەپ. بولمىسا شۇ ھازىرقى بىلەن پۇل تاپمىساق بولمايدۇ دەپ، ھالال ھارام ئىشىم يوق دەپ يالغان ياۋىداق گەپنى ھەممىنى قىلىپ، يەنە بىر تەرەپ مەن مۇسۇلمان دەپ ناماز ئوقۇپ، ئاشتاقچۇ قىلىدىغان گەپ. شۇڭا ئاندىن كېيىن بۇ ئەبيەش بولۇپ، بىر تەرەپكە قارىسا مۆمىن مۇسۇلمان، ئاغزى چىقىۋاتقان گەپ، يەنە بىر تەرەپتىن ئەمەلىيىتىگە قارىساق ئۇنىڭ زىتتى. ئاندىن كېيىن دۇئايىمىزمۇ ئىجابەت ئەمەس. شۇڭا بۇنىڭكى سەۋەبىدىن ھەر خىل ئاپەت، مۇسىبەت كەلگەن، چىدىيالمايۋاتقان، بۇ ئاللا بارمىدۇ، يوقمۇ دەپ نەئۇزۇبىللا ئاشۇ ھالەتكە ئەكىپ قويىدىغان گەپ. ئاندىن كېيىن دىندىن چىقىدىغان كاپىر بولىدىغان گەپ. مۇشۇنداق قىلغان گەپ. ھەممە ئادەم ئەھۋال ناھايىتى ياخشى چاغدا، ۋەزىيەت ئوبدان چاغدا ھەممە ئادەم گۈركىرەپ ماڭىدۇ. ئۇ ھېساب ئەمەس. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىدۇ. سورىدىلەر ئۇلار پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن بىر نەرسە قۇرئان سوراپتۇ ساھابىلەر. ئۇنى سوراپتۇ، بۇنى ناھايىتى جىق سوراپتۇ. ھەتتاكى ناھايىتى بەك سورىدى ئۇلار، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن سوراشنى شۇ بەك قاتتىق قىلدى دەيدۇ. ناھايىتى جىق نەرسە سوراۋېتىپتۇ. ئاي، ئۇنى دەپ، بۇنى دەپ مۇشۇنداق قىلىۋاتقاندىن كېيىن شۇنىڭ ئاچچىقى كەلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاچچىقى كېلىپتۇ. نېمىشقا؟ چۈنكى سوراشنىڭ ئۆزى ئېھتىياجغا ئاساسەن بولسا بولىدۇ. ئەمما ئۇنىڭكى ئېھتىياجى بولماي، بىكاردىن بىكار سوراپ قوياي دېسە، بۇ توغرىچۇ ئەمەس. بولۇپمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ پەيغەمبەرلىك دەۋرىنىڭ ئۆزىدە بۇ كەسكەلمەس سوئالنى سوراپلا، ئاشۇنداق كەلگەندىن كېيىن ئۇ چاغدا ۋەھىي بىراقلا چۈشىدۇ، بىرلا چۈشىدۇ، ئاندىن كېيىن ئۇنى قىلىپ بولمايدىغان ھالەتكە كېلىپ قالغان ئىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاچچىقى كەلگىنى شۇ. شۇنىڭ بىلەن ئاچچىقى كەلگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام مىنبەرگە شۇ ئۆرلىدى. يەنى مەسچىت مىنبەر تۆپىسىگە چىقىپتۇ. چىقىپ دېدىكى، لا تسألوني اليوم عن شيء إلا بينته لكم دەپتۇ. بۈگۈنكى كۈندە ھېچقانداق بىر نەرسە مەندىن سورىمايسىلەر. ھەر قانداق نەرسە سوراپلا قالساڭلار، مەن ئۇنى بايان قىلىپ بېرىمەن سىلىگە، دەپتۇ. سوراڭلار، دەپتۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن، مەن قارىدىم دەيدۇ. باشلىدىم مەن قارايمەن، ئوڭ ۋە سولغىچۇ قارايمەن. پەيغەمبەر مىنبەرگە چىقتى، ھەممە ئادەم ئۇ يەردە ئولتۇرغان مىنبەرگە چىقىپ ئۈستىدە تۇرىدۇ. سوراڭلار، نېمە سورىمەن دەپ بېرىمەن دېگەندىن كېيىن ھەممە ئادەم شۈك تۇردى. شۇنىڭ بىلەن مەن ئوڭ سولغا قارىدىم دەيدۇ. مۇنداق قارىدىم. قارىسام، شۇنداقلا ھەر ئىنسان ئۆزىنىڭكى بېشىنى يۆگىۋەپتۇ دەيدۇ. لاپ. لەپپە. يۆگەپتۇ، ئۆزىنىڭ كىيىمىنىڭ ئىچىگە يۆگەپتۇ، ھالىتىگە يىغلايدۇ دەيدۇ ئۇلار. نېمىشقا پەيغەمبەر ئاچچىقى كەلگەندىن كېيىن، ھە، ئەقىلسىز ئىنسانلارمۇ بار ئۇ چاغنىڭ ئۆزىدە. مانا ئاشۇ بولغاندىن كېيىن كەسكەلمەس سوئالنى سورىغاندا پەيغەمبەر ئاچچىقى كەلگەندىن كېيىن، ئاچچىقى كەلدى دېگەن گەپنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللانىڭ غەزىپى كېلىدۇ دېگەن گەپ. بۇ يەردە قورقۇپ يىغلايدىغان گەپ. شۇڭا مۇشۇنداق يىغلاپ، مۇشۇنداق قىلىۋاتىدۇ دەيدۇ. شۇنداق قىلغاندىن كېيىن شۇنداق تۇرسىمۇ يەنە بىر ئادەم، بىرتى بىر ئادەم قاچانكى ئۇرۇشۇپ قالسا، ئۇ ئادەم ئەر كىشىلەر بىلەن ئۇرۇشۇپ قالسا، مانا قىچىرتتى ئۇ ئادەمگە، ئۆزىنىڭ ئاتىسىنىڭ غەيرىي بىلەن قىچىرتتى. يەنى بىر ئادەم باركەن، ھېلىقى كىشىلەرنىڭ ئىچىدە. ئۇ ئادەم بىر ئادەم بىلەن ئۇرۇشۇپ قالسا، ئۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسى ئەمەس، باشقا بىر ئادەمنىڭكى ئاتىسى، ھەي، پالانىڭ بالىسى دەپ ئاشۇنداق دەپ ئاتاپ قويىدىكەن. ئاتىغاندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدى بۇ ئادەم، يا رەسۇلاللا، مەن ئەبى دەپتۇ. مېنىڭ ئاتام كىم ئۇ دەپتۇ. ھەتتا شۇنى تارتىپ سوراپتۇ. سورىغاندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھۇزاپە دەپتۇ. ئەمدى ھۇزاپە دەپتۇ. ئەمدى بۇ يەردە بۇ گەپنى دېيىشتە باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە بۇ ئاپىسى سورايدىكەن. بۇ ئادەمنى سەن نېمىشقا ئۇنداق دەپ سورايسەن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن؟ دېگەندىن كېيىن، ۋاي، مۇشۇ جاھىلىيەت دەۋرىمىزدە ھەممىمىز بىلىمىز، يەنى جاھىلىيەت دەۋرىدە دەپ شۇنداق دەيدىكەن. جاھىلىيەت دەۋرىدە بۇ ئاياللار، ئەر ئايال ئوتتۇرىسىدا جىنسىي ھەرىكەت، جىنسىي ئىش ئەركىنلىك. كىم بىلەن، كىم بىلەن يۈرسە مەيلى. دەيدىغان ئاشۇ ئادەت بار. ئۇ چاغدا ئۇ قىلغان ئىشنىڭ ئۆزىمۇ قانداق قىلغان گەپ؟ مانا ھازىرقى دەۋرىمىزدىكىدەك ئۇ ئاياللارنىڭ پاھىشە ئاياللار بار. ئاياللارنىڭ ئۆزى شۇ مەخسۇس سائەتلىك، ۋاقىتلىق، كېچىلىك دەپ ئاشتاق ساتىدىغان، ساتىدىپ ئاشتاق تۇرىدىغان ئىشى بار. ئىشى بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئۇ چاغىمىزدا قانداق قىلدى ئەمدى ئۇ ھازىرقىدەك يەنە بالىنى چۈشۈرۈپ نېمە قىلمىغاندىن كېيىن ئۇ چاغىمىزدا شۇ جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزگەن ئاياللارنىڭ ئۆزى كىم بىلەن مۇناسىۋەت ئۆتكۈزگەن بولسا، شۇنىڭدىكى ئايال قورسىقىغا قېلىپ قالغان بولسا، شۇ ئايالنىڭ ئۆزىنىڭ ئىختىيارى. سەن مېنىڭ قېشىمغا سەن كەلگەندە بىرسىنىڭ قېشىغا كېلىدىغان گەپ، كەلگەن سېنىڭ بالاڭ دېگەن گەپ، ئۇنىڭ بالىسى بولۇپ قالغان گەپ. مۇشۇنداق گەپ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن مانا بۇ ئادەمنى شۇنداق دەيدىكەن ئاپىسىغا. مەن جاھىلىيەت دەۋرىدە مۇشۇنداقتۇق دېگەندىن كېيىن خەق مېنى پالان ئادەمنىڭ بالىسى دەيدۇ دېگەندىن كېيىن بەلكىم سەن ئىسلام دىنىغا كىرىشتىن بۇرۇن مۇشۇنداق بىر ئىش قىلىپ قېلىشىڭ مۇمكىن. شۇڭا كىمى دەپ ئاشۇنداق سورىغىنىم شۇ دەيدىكەن. شۇنداق دەيدىكەن. دېگەندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەيدىكەن؟ ھۇزاپە دەيدىكەن. دېگەندىن كېيىن ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاچىقىپ دەيدۇ، دېگەندىن كېيىن شۇنداق، بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام يا ۋەھىي، ئاللانىڭ ئۇقتۇرۇشى بىلەن، ۋەھىي قىلىش بىلەن بىلدى دەيمىز. ياكى بولمايدۇ، ئىلمۇل قىياپەت دەيدىغان بىر ئىلىم بار. بۇ ئىلىمنىڭ نېمىسىمۇ؟ بىر ئىلىم، بۇ ئىلىمنىڭ ئۆزى بىر ئادەمنىڭكى، يەنە بىر ئادەمنىڭ بالىسى ئىكەنلىكىنى ئىسپاتلاشتا، شۇ دەۋرنىڭ ئۆزىدە ھازىرقىدەك گېننى سۈرۈشتە قىلىپ، ئۇنداق ئېلىپ، ئۇنى تەتقىق قىلغان ئۇنداق نېمە يوق. ئۇنداق بىر تېخنولوگىيە نەرسە يوق. ئۇ چاغىمىزدا خەقنىڭكى، ئىنساننىڭ چىرايى، شەكىل تۇرقىغا قاراپ، بۇ ئادەم ما ئادەمنىڭ بالىسى ئىكەن دەپ ھۆكۈم قىلغان دەۋر ئەمدى. شۇ چاغدا قىلىدۇ. شۇ پەيغەمبەر بەلكىم ئاشۇنداق ئىلمۇل قىياپەت دەيمىز. مانا، بۇنى ئىلمۇل قىياپەت. مانا ئاشۇنداق بىلگەن بولۇشى مۇمكىن. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن باشلىدى، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ باشلاپ دېدىكى، ئەنشە دېگەن گەپ. يەنى باشلىدىكى دېدى، باشلاپ، رەزىنا بىللاھى رەببەن ۋە بىل ئىسلامى دىنەن ۋە بى مۇھەممەدىن رەسۇلەن، نەئۇزۇ بىللاھى مىنەل فىتەن، دەپتۇ. چۈنكى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئاجايىپ كاتتا زات. مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېگەن بۇ زاتنىڭكى ئالدىغا ئۆتىدىغان تەقۋا، مۇتتەقىللىق ھەم جاسارەتلىك ھەم غەيرەتلىك، ھەقنىڭكى تەرىپىگە كەلگەن ۋاقىتتا ھېچقانداق تەرەپكە يۈز قاتۇر قىلمايدىغان ئادەم. مانا بۇنىڭكى سەۋەبىدىن ئاللا تائالا بۇ ئادەمنىڭ ئۆزىگە ھېچقانداق بىر ساھابىنىڭ ئۆزىگە بەرمىگەن بىر خىل ئالاھىدە بېرىكلىك. ئاجايىپ كاتتا ئادەم. شۇڭا پەيغەمبەر ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ دەرھال ئۇقۇپ بېرىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن ئەبۇ، ئۆمەر رەزىياللاھۇ دەپتىكىن، ئاللانىڭكى بىزنىڭكى رەب ئىكەنلىكىمىزگە رازى بولدۇق. ئىسلام دىنىمىزنىڭكى دىن ئىكەنلىكىگە رازى بولدۇق. مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى پەيغەمبەر بولۇشىغا بىر رازى بولدۇق. نەئۇزۇ بىللاھى مىنەل فىتەن. ئاللا تائالادىن بىزگە پىتنە پاسات، مانا ئازاب ئوقۇبەت، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاچچىقىنى كەلتۈرۈپ، مانا مۇشۇنداق بولۇپ قېلىشتىن، بىزگە ئازاب ئوقۇبەت، مۇشۇنداق مۇسىبەت كېلىشتىن ئاللاغا سېغىنىمىز. ئى ئاللا، بىزنى ساقلىسىلا، دەپ مۇشۇ دۇئانى شۇ قىپتۇ. قىلغاندىن كېيىن يەنە نېمە ئىكەن؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر مۇنچە ساھابىلەر بار، پەيغەمبەر ئەلەيھىسسالام بار. پەيغەمبەر ئەلەيھىسسالام بولغاندىن كېيىن، ھەي، نېمە دەۋاتىسەن؟ بۇ ھېلىقى نېمە پىتنىدىن، بىزنى ساقلىغىن دەپ دۇئا قىلسا دۇرۇس ئەمەس دېمەپتۇ. شۇڭا نېمە قىپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ھە، ئۇ گەپ قىلماي شۇ تۇرۇپتۇ. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، كۆرمىدىممەن ياخشىلىق ۋە يامانلىقتا بۈگۈنكى كۈنگە ئوخشاش ھەرگىز بىر، بۈگۈنكى كۈنگە ئوخشاش بىر يامانلىق، بىر ياخشى، بۈگۈنكى كۈنگە ئوخشاش بىر يامانلىق، ياخشى، بۈگۈنكى كۈنگە ئوخشاش ئىچىدە بولغاندەك بىر كۈننى بۈگۈنچە كۆرۈپ باقمىدىم. ئاجايىپ ياخشى بولغان ئىشىم بەك ياخشى بولدى، يامان ئىش بولغان ئىشىمچۇ بەك ياخشى بولدى. نېمىشقا دېسە، جەزمەن سەن، جەزمەن شەن، مېنى سۈرەت كەلتۈردى، ماڭا جەننەت ۋە دوزاخچۇ ماڭا سۈرەت كەلتۈردى. يەنى جەننەت ۋە سۈرەت، جەننەت ۋە دوزاخنىڭكى سۈرىتىنى ئاللا تائالا ئۇ دۇنيادا بولغان جەننەت دوزاخنىڭ ئۆزىنى سۈرەتكە ئەكىرىپ، ما دۇنيادا ماڭا شۇ كۆرسەتتى. كەشىپ شۇ ئۇقتۇردى. ھەتتاكى كۆردۈم مەن بۇ جەننەت بىلەن دوزاخنىڭ ئۆزىنى ما مەسچىتنىڭ تېمىنىڭ ئارقىدا ئىكەن دېگەندەك كۆرۈپ كۆردۈم. مۇشۇنداق ئەڭ ياخشى ئىش نېمە؟ جەننەت. ئەڭ يامان ئىش نېمە؟ دوزاخ. شۇڭا بۈگۈنكى كۈندىكى كۆرگەن نەرسە-كېرەكنىڭ ئىچىدىكى ياخشىنىڭ ئەڭ ياخشىسى، ياماننىڭ ئەڭ يامىنى مەن شۇ كۆردۈم. دەپ شۇنداق دەپتۇ. ۋە بىر قاتادە، مانا دەيتتى، ما گەپنى، مۇ گەپنى دېگەن ۋاقتىدا ما ئايەتنىڭ ئىچىدە دەيتتى. يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ لا تەسئەلۇ ئەن ئەشيائە ئىن تۇبدە لەكۇم تەسۇئكۇم دېگەن ئايەتنى شۇ ئوقۇيتتى. ھەي مۇئمىنلار، سورىماڭلار، سىلەر پەيغەمبەردىن بىر قانچە نەرسە سورىماڭلاركىن، ئەگەر ئاشكارا بولسا ئۇ نەرسە سىلىگە، سىلىنى خاپا قىلىپ قويىدۇ. يەنى سىلى ئۇ ئىشنى، ھازىر بىكار ئېھتىياجى بولماي، ئۇ گەپنى سوراپ ئاشتاق قىلىپ قويساڭلار، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھازىر ۋەھىي چۈشۈۋاتقان بولغاندىكىن، ئەگەر ئۇنىڭغا قارىتا يا قىلىڭ، يا قىلما، يا قىل دەپ قالغان بولسا، پەرز بولۇپ قالغان بولسا، سىلىنىڭكى ئۆزۈڭنىڭ ئەھۋالىغا لايىق بولمايدىغان، سىلىگە لايىق بولمايدىغان، خاپا قىلىپ قويىدىغان، ئېغىر كېلىدىغان مۇشۇنداق بىر ئىش بولۇپ قالىدۇ. ئانداق بولغاندىكىن، ما پەيغەمبەرنىڭ دەۋرىدە ئۇنداق كەلسە-كەلمەس ئىشنى سورىماي، ئاغزىڭنى يىغىۋاراقلا يۈرۈڭلار دېگەن ئايەت نېمە قىلدى؟ شۇ چاغدا چۈشكەن دەپ، مانا ما ئايەتنى ئوقۇپ قويچۇ قويدى. يەنى مۇشۇ ئايەت شۇ ۋاقىت چۈشكەن بولۇشى مۇمكىن، دېدى. بابۇ تەئەۋۋۇزى مىن غەلەبەتىر رىجالى. مانا بۇ پاناھ تەلەپ قىلىشنىڭكى دۇرۇس ئىكەنلىكىنىڭكى بابىدۇر، ئەر كىشىلەرنىڭكى غالىب كېلىشىدىن. يەنى ئەر كىشىلەرنىڭ ئۆزى بىر ئادەمنىڭ ئۆزى غالىب كېلىپ، ئۇنى ئۇرۇپ تىللاپ، ئۇنى قۇل قىلىپ، ئېزىپ، بوزەك قىلىپ، مۇشتاق قىلىشتىن، مانا ئاللا تائالادىن تەلەپ قىلساق نېمە بولىدۇ؟ پاناھ تەلەپ قىلساق، ئۇ چاغدا شۇ بولىدىكەن. نېمە ئۇ شۇنداقچۇ قىلىشچۇ كېرەك. چۈنكى بىر ئادەم يەنە بىر ئادەمنىڭ ئالدىدا ئېزىلىپ قۇل بولۇشنىڭ ئۆزى بۇ ئىنسانغىچۇ لايىق ئەمەس. ئۇ بىر نېمە، بىر ئاپەت، ئۇ بىر نېمە، سىناق. ئۇنداق بولغاندىكىن بۇنداق بىر ئىشنىڭكى ئۆزىنى كەلمەسلىكتىن ئاللادىن نېمە قىلىشىمىز كېرەك؟ ئۇنىڭدىن پاناھ تەلەپ قىلىشىمىز كېرەك. مۇشۇنداق قىلساق نېمە ئۇ دۇرۇس. ئەمر ئىبن ئەبى ئەمردىن رىۋايەت قىلىنىدۇ. كى بۇ مۇتەللىپ ئىبن ئابدۇللا ئىبن خەنتەپنىڭكى ئازادكار قۇل ئىدى. شۇنداق دەپكى، جەزمەن بۇ ئەمر ئىبن ئەبى ئەمر ئاڭلىدى ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ ئەنەس. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەبى تەلھە رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئۈچۈن. ئەمدى شۇنداق دېدى. قايسى ۋاقىت دەيدۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىپ كەلگەن تۇنجى كۈنى. تۇنجى كۈنى شۇنداق دەيدىكەن. نېمە دەيدىكەن؟ مەن ئۈچۈن بىر ئوغۇل بالىنى تاپقىن، سىلىنىڭكى ئوغۇل بالىلىرىڭنىڭ ئىچىدىنكى ئۇ ماڭا خىزمەت قىلىدۇ. مەن ئەمدى مەككىدىن مەدىنىگە كەلدىم، ماڭا خىزمەت قىلىدىغان سىلىنىڭكى ئوغۇل بالىلىرىڭنىڭ ئىچىدىن، مەن ئەنسارلارنىڭكى، يەنى شۇنىڭ ئىچىدىن بىر بالىنى ماڭا تېپىپ بەرگىن، ماڭا خىزمەت قىلسۇن، دېدى. دېگەندىن كېيىن، ھە ماقۇل دەپ، شۇنىڭ ئەبۇ تەلھە رازىياللاھۇ تائالا مېنىچۇ ئېلىپ چىقتى، ھالىدىكى مېنى مىندۈردى. ھو، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى، ئۇنداق بولغاندىكىن ماڭ، سەن پەيغەمبەر ئەلەيھىسسالام خىزمىتىنى قىل، دەپ ئەمدى ئەبۇ تەلھە دېگەن، ئەنەس رازىياللاھۇ ئەنھۇنىڭكى ئۆگەي ئاتىسى. شۇنىڭ بىلەن ئېلىپ چىقىدىكەن. 10 ياش ئەتراپىدا. ئۆزىنىڭ ئارقىسىغا مىندۈرۈپ مېنى شۇ ئېلىپ چىقتى. شۇنىڭ بىلەن مەن ئۇندىن كېيىن، ئاندىن كېيىن، نېمە قىلدى؟ مەن بولدۇم، مەن خىزمەت قىلدىم پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ھەر ۋاقىتتاكى بىر يەرگىچۇ، دىن بىر يەرگىچۇ چۈشسە. مەسىلەن، تۆگىدىن چۈشۈپتۇ يا بىر يەردىن چۈشۈپتۇ، ھەر قانداق خىزمەت مۇشۇنداق بىر يەرگە چۈشكەن ۋاقىتتا مەن خىزمەت قىلدىم. شۇ ۋاقىت خىزمەت قىلغان ۋاقتى شۇ 10 يىل خىزمەت قىلدىم-دە. قىلغاندىن كېيىن بەس بېرىتتى، مەن ئاڭلايتتىم، پەيغەمبەر ئەلەيھىسسالام ناھايىتى كۆپ قىلىدۇ شۇ دېگەن. 10 يىل جەريانىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ تۆۋەنكى دېگەن دۇئاسىنى ناھايىتى كۆپ دېگەنلىكىنى نېمە قىلدىم مەن؟ ئاڭلىدىم. قانداق؟ ئى ئاللا، جەزمەن مەن سىلىگە سېغىنىمەن غەمدىن ۋە ئەندىشىدىن. بۇنى سىلىگە سېغىنىمەن. بۇ غەم قىلىدىغان، ئەندىشە قىلىدىغان بىر ئىشنى شۇ ماڭا شۇ گىرىپتار شۇ قىلىپ قويمىسىلا. مېنى شۇ ساقلىسىلا، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ھەم دېگەن گەپنىڭ ئۆزى غەم دېگەن گەپ، ھەز دېگەن گەپ ئەندىشە. بۇ يەردە غەم ھەر ئىككىسى، ئەندىشە، غەم دېگەن ھەر بىرى ئىككىسى ئوخشاش بولىدۇ. لېكىن بۇ يەردە ھەمنىڭكى ئۆزى بۇ نېمە دېسە، يەنى غەم دېگەن گەپنىڭ ئۆزى مېنىڭكى كەلگۈسىدىكى ئىشىمنىڭ ئۆزى قانداق بولا؟ مەن قانداق بولۇپ كېتەمەن؟ ھەزن دېگەن گەپ ئۆتۈپ كەتكەن ئىش. يەنى مەن ئۆتكەندە ئۆتۈپ كەتكەن ئىشنىڭ ئۆزى مانداق قىلىپ قويۇپتىكەنمەن، بۇ قانداق بولا مېنىڭ ئەھۋالىم دېگەننىڭ ئۆزى نېمە دەيدۇ بۇنى؟ ئىككىسىدىكى، ھەر ئىككىلىسىنىڭ ئۆزى غەم دېگەن مەنىسى بولسىمۇ، ئۇنىڭكى مانا چېتىلىدىغان، قارىتىدىغان تەرىپى ئوخشىمايدۇ. ياكى بولمايدۇ، ھەر ئىككىسى بىر-بىرسىگە ئالماشتۇرۇپ، مۇشۇنداق شۇ دەيدىغان گەپ. ۋاي مەن سىلىگە سېغىنىمەن، چۈنكى بۇ غەم قىلىپ قويۇشى نېمە قىلىپ قويىدۇ ئادەمنى؟ غەم دېگەن ئىنسانغا لايىق ئەمەس. قانداق قىلىدۇ؟ بۇنىڭ زېرىرى ناھايىتى جىق. ۋاي سېغىنىمەن سىلىگە، ئى ئاللا، ئاجىزلىقتىن ۋە سۇسلۇقتىن. بۇ يەردە ئاجىزلىق دېگەن گەپنىڭ ئۆزى بەدەن قۇرۇشلۇق ئاجىزلىق ئەمەس، روھىي تەرەپتىن بولغان ئاجىزلىق. قورققانچاقلىق، مانا ئۇرۇشالمايدىغان، ئاشۇنداق بولۇش، بىر نەرسە كۆتۈرەلمەيدىغان ياكى ئۇنىڭدىن بىر نەرسە بىكار قورقۇپ مۇشۇنداق قىلىش. بۇ نېمە بۇ؟ بىر سىناق. بۇ بىر نەرسە. بۇ مەۋجۇت بىر نەرسە. ئەگەر بۇ نەرسە بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قانداق بولىدۇ؟ ئىشنى قىلالمايدىغان ھالەتكە كەلگەن گەپ. مەسىلەن، بىزگە مۇستەقىللىقنى كەلتۈرەلمىگەندەك. چۈنكى ئاجىز بىز، ھەممىمىز ئىقرار قىلىمىز. نېمىشقا؟ ۋە شۇنىڭدەك، مانا سۇسلۇقتىنمۇ مەن سىلىگىچۇ نېمە قىلىمەن؟ سىلىگىچۇ بېقىنىمەن. مېنى سۇس، ئۇنداق ھۇرۇن، ئىش نېمە قىلمايدىغان، ئىش كېرەك كەلمەيدىغان، يېتىپ ئۇخلايدىغان، گەپنى جىق قىلىدىغان بۇ ئىشنىڭ ئۆزى بىر ئىنسان ئۈچۈن بالا. بۇ نېمە ئۇ بالا؟ بۇ ئىنسان ئۈچۈن، بىر ئەركەك ئۈچۈن، بۇ نېمە ئۈچۈن؟ بۇ بولۇپمۇ مۇئمىن، مۇسۇلمان ئەر-ئايال ئۈچۈن بۇ لايىق ئۈچۈن ئەمەس. بۇ نېمە ئۇ؟ سەلبىي ئىش. بۇ مۇئمىننىڭ ئۆزىگە سەلبىي ئىش ھەرگىز توغرىچۇ بولمايدۇ. مۇئمىن دېگەن داۋاملىق نېمە بولۇشى كېرەك؟ ئاكتىپ بولۇشى كېرەك. ئاندىن كېيىن بولىدۇ. بىزنىڭكى، مانا مۇشۇ ئىشلىرىمىزنىڭ بولماسلىقى بىرىنچىسى قورققان نېمىسى؟ ئاجىزلىق. يەنە بىرسى روھىي تەرەپتىن ئاجىز. نېمىشقا؟ روھىي تەرەپتىن ئاجىزكى، بىزدىكى ئىدىيىمىز، ئۇرۇش دېگەن گەپنىڭ ئۆزى، بىز ھەممىمىز ھازىر مەيەر چىقىپ ۋاڭ، ۋاڭ، ۋاڭ قىلغان بىلەن، ئەمەلىيەتتە بۇ ئىشنىڭ ئۆزى ئۇنچىۋالا ئاسان ئەمەس. رەسمىي ئۇ يولنىڭ ئۆزىدە ھەر خىل ئىشلار بولىدۇ. قىيىن قىستاق، تۈرمە، ئاچ قالىسىز، ئۆيسىز قالىسىز، بەدىنىڭىز كېسىلىدۇ، ئۆلتۈرۈلىسىز، قېنىڭىزنى بېرىدۇ. ھەتتاكى سىزلا قالماي، ئائىلىڭىزنى تارتىپ ھەممىسى نېمە بولىدىغان گەپ، ئۇنچە يوقىلىدىغان گەپ. مانا مۇشۇنداق قورقۇپ، ئاجىزلىق قىلىپ، مۇشۇنداق بولۇپ كېتىمەن دەپ، مانا بىزنىڭ ئىشىمىزنىڭكى ئۆزى، مانا مۇشۇ تەرەپتە بولغىلى بولمايدىغان گەپ. مۇشۇ بولمايدىغان گەپ. ئەمدى چۈنكى بىز نېمىشقا؟ نېمىشقا بۇ بىز ئۈچۈن بولمايدۇ؟ چۈنكى ئاللا تائالاغا بىز ئىمان ئېيتتۇقكى، ھەر قانداق ياخشى ۋە ياماننىڭ ئۆزى ئاللانىڭ تەقدىرىدىن بولىدۇ دەپ ئاللىماقاچان بەكىت بولدى دېدۇق. دېگەندىكى بىز مۇشۇ ئىمانىمىزغا ئاساسەن شۇنداق بىر ئىشنى بىز قىلالمىدۇق. بىز نېمە؟ نېمىش قورقتۇق؟ نېمىش قىلالمىدۇق؟ بىز چۈنكى ماۋۇ ئىشنى قىلىپ قالساق، ھازىر مېنى سولىۋاتىدۇ، ئۇ قىلىۋاتىدۇ، ئۇرۇۋاتىدۇ، ئۆلتۈرۈۋاتىدۇ. ھېچ بولمىدى دېگەن ئايەتتىكى تۇغقانلىرىمنى ئاپىرىپ تۈرمىگە سولىۋاتىدۇ. ھەي، سەن ئۇنى قىلمىساڭمۇ، قىلىدىغىنى قىلىدۇ. ئاللىماقاچان قانداق قىلغان ئاللا بەكىتىپ بولىدۇ دېگەنلىكتەك ئىمانىي، روھىي، مەنىۋى تەرەپتە رەسمىي كۈچلۈك بولغان بولساق، ئەسلىدە ئىشىمىز بۇنداق بولمايدىغان گەپ. بۇ ئىنساننىڭكى مانا رەسمىي بەختلىك تۇرمۇش بولۇش ئۈچۈن، رەسمىي ئوبدان بولۇش ئۈچۈن بۇ بىردىنبىر نېمە ئۇ؟ توسالغۇ. شۇڭا بۇ ئىنسان ئۈچۈن لايىق بولمىغان گەپ. بولۇپمۇ مۇئمىن ئۈچۈن. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگە تەلىم بېرىپ، مانا مۇشۇ نېمە قىلدى، ئۆگەتتى. سىز ئۇنداق بولۇپ قالماڭلار دەپ. بىز ئۇيغۇر خەلقىمىز مانا مۇشۇ دۇئانى ناھايىتى جىق قىلىشىمىز كېرەك. يەنە بىرسى سۇسلۇق، ھۇرۇنلۇق. ھۇرۇن دېگەن گەپنىڭ ئۆزى ھەممىمىز بىلىمىز. يەنى شۇ قىلماقچى بولغان ئىشنىڭكى ئۆزىگە بۇ ئادەمنىڭكى پوزىتسىيە تۆۋەن دېگەن گەپ. يا بىلمەيدۇ، يا نېمە قىلمايدۇ، كۆزگە ئىلمايدۇ. ياكى ئۆزى ئەسلىدىن ئاشۇنداق نېمە ئۇ، مات، ئىشقا كېرەك كەلمەيدىغان ئاشۇنداق بىر ئادەم دېگەن گەپ. بۇ ئەسلىدە بۇ پاسسىپ. بۇمۇچۇ لايىقچۇ ئەمەس. يەنە بىرسى ئاندىن كېيىن، مەن سېغىنىمەن سىلىگە پىششىقلىق قىلىشتىن. بۇ پىششىقلىق قىلىش بۇ روھىي نېمە؟ ئەڭ رەزىل ئەخلاقنىڭكى بىرى. نېمىشقا؟ چۈنكى بىز ئاللا تائالاغا ئىمان ئېيتتۇقكى، ھەر قانداق نەرسە كېرەكنىڭ ئۆزى ئاللا بېرىدۇ، ئاللا ئېلىپ كېتىدۇ. شۇنىڭدەك قولىمىزدىكى مالنىڭ ئۆزى ئاللانىڭ مېلى. بۇ مالنىڭ ئۆزى ئاللا تائالا ماڭا قانداق بەرگەندەك ئۇ نەرسە ئېلىپ كېتىدۇ. مەن ئۇ بىزنىڭكى رىزقىمىزنى تۇغۇلغاندىن تارتىپ ئۆلگۈچە بولغان ئاللا ئارىلىقتا نېمە يەپ، نېمە كىيىدىغانلىقىمىزنى ئاللىماقاچان بەكىتىپ بولدى دېگەندىن كېيىن، بۇنىڭغا قارىتا بىزنىڭكى قولىمىزدىكى نەرسە كېرەكنىڭ ئۆزى ئاز قالسا يوقاپ كەتسە، ئۇنى قورقماسلىقىمىز كېرەك. چۈنكى بىزگە رەززاق دېگەن بىر زات بار دەپ. ئەمدى بۇنىڭغا بولماسلىقنىڭ ئۆزى نېمە بولىدۇ ئاندىن كېيىن؟ ئۇنى پۇلۇم تۈگەپ كېتىدۇ، ۋاي ئۇنداق قىلسام بولمايدۇ دەپ بەرمەسلىكنىڭ ئۆزى بۇ جىق تەرىپىنىڭكى ئۆزىگە نېمە قىلىدۇ؟ سەلبىي تەسىر كۆرسىتىدۇ. مانا مۇشۇنداق بىزدەك ئۇيغۇر خەلقىمىزنىڭ ئۆزىگە ھازىرقى دەۋرىمىزنىڭ ئۆزىدە مانا مۇشۇنداق بايلىرىمىزنىڭ ئۆزىنى، پۇل بار كىشىنىڭ ئۆزىنى ئاشتاق پۇل خەجلەپ ئۇنىماي، ئاشتاق قىلىشىمىزنىڭكى سەۋەبىنىڭكى بىرسى مۇشۇ كىشىلەر. بېخىللىق قىلىپ بەرمەيۋاتىدۇ. بېخىللىق قىلىپ بەرمەيۋاتقاندىكىن، چۈنكى ھەممە ئىش پۇل بىلەن بولىدۇ. پۇل بىلەن بولىدۇ. شۇڭا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە مۇجاھىدلارنىڭ ئۆزىنى پۇل بىلەن، جېنى بىلەن دەپ ئالدى بىلەن پۇلنىڭ گېپىنى شۇ قىلىدىغان گەپ. چۈنكى پۇل بىلەن بولىدۇ. پۇل بىلەن بولغاندا ئاندىن كېيىن ئۇ جىھاد بولىدىغان گەپ. ئاندىن كېيىن غەلىبە قىلىدىغان گەپ. ئۇ پۇلنى بەرگىلى بولماي، ئاللا تائالا سىزگە بىكار بەرمەيدۇ. سىزنىڭكى يا جىسمىڭىز ياكى كۆزىڭىز، يۈزىڭىز چىرايلىق ئەمەس. ھېچقانداق جىسىم تەرەپتىن، ماددىي تەرەپ ئالاقە كاتتىلىقىڭىز يوق. پەقەت سىزگە سىناق دەپ بېرىپ قويغان گەپ. ھەم شۇنىڭدەك سىز بىلەن ياشايدىغان سىزنىڭ تۇغقانلىرىڭىز ۋە ئاغىنىلىرىڭىز ۋە مىللىتىڭىزگە ئالاقىدار بۇ ئادەمنىڭ قولىدىن مەن مۇشۇنداق يەتكۈزىمەن ئادەم دەپ بېرىكلىك. ئۇ سىز ئويلايسىزكى، مەن مۇشۇنداق، مەن كاتتا بىر ئىشلار. توغرا، سىزنىڭ ئىشىڭىزنىڭ مەلۇم سەۋەبى بار، سەۋەبى دۇنيا. ئۇنى ئەقىل ئىشلىتىسىز، ھەرىكەت قىلىسىز، تەپەككۇر قىلىسىز، ئۇنىڭ ئۇسۇلىنى تاپىسىز. ئۇنىڭ مەلۇم بولسىمۇ، لېكىن شۇنداق قىلىۋاتقان ئىنسان، ھەر ئىنسانلار ئۇنداق قىلالمايدۇ. بۇ نېمە ئىكەن؟ بۇنى قاراپ جەزمەن، مانا ئاللا تائالا بېرىدىكەن دېگەن گەپ بولىدۇ. بۇنى قارىتا ئاندىن كېيىن سىزنىڭكى ئۆزىڭىز، مىللىتىڭىز، خەلقىڭىزگە ئومۇمىي مەنپەئەتكە بەرمەيسىز. بەرمىگەن بالايىئاپەت كەلدى بىزنىڭكىدەك، بۇنىڭدا بالا تەلەپ قىلغان گەپ. يەنە شۇنىڭدەك قورققانچىلىقتىن مەن سىلەرگە نېمە قىلىمەن؟ سېغىنىمەن. چۈنكى قورققانچىلىقنىڭ ئۆزى بىر ئاللا تائالا تەرەپتىن بىر ئىنسان يا بىر مىللەتكە كەلگەن بىر نېمە ئۇ؟ بالا. مۇسىبەت. بۇنىڭكى قارشىسى بولغان جاسارەت ۋە ئۇنىڭكى جاسارەتلىك بولۇش، ئۇنىڭدا رەسمىي باتۇر بولۇش، قورقمايدىغان ئاشۇنداق ھالەتكە كېلىش دېگەن، بۇ نېمە ئۇ؟ ئەڭ چوڭ نېمەت. بۇ نېمە نېمەت؟ بۇ قورقۇنچقا بۇرۇپ كەتسە، بۇ ئادەمنى ھېچقانداق بىر نەرسە قىلغىلى بولمايدۇ. مانا ھازىرقىدەك، بىزدىكىدەك. بىزدىكىدەك ئاشۇ خىتايدا قورقتۇق دەپ، شۇ قورققانچە بولۇپ كېتىپ، نەچچە مىڭ كىلومېتىر يىراق يەردە تۇرسىمۇ، بۇ ئادەمنىڭ ئۆزى بۇ يەردە تۇرۇپ، ئاشۇ ھۆ دەپ، يا ئالىيىپ ياكى ئاشۇ تەرەپكە قارىيالمايدىغان ھالەتكە كېلىپ قويغۇلۇق. بۇ نېمە ئۇ؟ بۇ قورقۇنچنىڭ ئۆزى بىزگە كەلگەن ئاشۇنداق بىر مۇسىبەت بولۇپ، ئاللا تائالانىڭكى، ئاللا ئۆزىنىڭ ئەمرى قىلغىلى ئۇنىمىغاندىن كېيىن، يېنىدا قىلىپ قالسا، خىتاينى كۆرۈپ قالسىغۇ، بىر يەردە ھازىر چېچىراپ قېچىپ كېتىدۇ. قاراپمۇ قىلالمايدىغان ھالەتكە ئەكىپ قويۇقلۇق. شۇڭا ئاندىن كېيىن بىزنىڭكى ئەھۋالىمىزنىڭكى ئېغىر دەرىجىدە مۇشۇنداق ۋەيران بولۇشى، مۇستەقىل بولماسلىق سەۋەبى شۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن، مەن سىلىگە سېغىنىمەن، ئەي ئاللا، مېنى قەرزنىڭكى نېمىسىدىن، غەلىبىسىدىن. غەللىنى زەرەتى دەين، زەرە دېگەن ئېغىر دېگەن گەپ. قەرزنىڭكى ئېغىر بولۇشىدىن، ھەددىدىن زىيادە قەرزدار بولۇپ قېلىشتىن. چۈنكى ھەددىدىن زىيادە قەرزدار بولۇپ قالغاندىن كېيىن قۇل بولىدۇ. قۇل بولغاندىن كېيىن بۇ ئادەم ھەممە نەرسىنى ئۇ يەردە يوقىتىدۇ. ئابرۇيىنى يوقىتىدۇ، ئىناۋەتنى يوقىتىدۇ، ئىشىنى ھەممە يوقىتىدىغان گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ بىر ئىنسان ئۈچۈن لايىق بولمايدىغان نەرسە. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى نېمە قىلغان؟ بالا تەلەپ قىلغان. ۋە شۇنىڭدەك ئەر كىشىلەرنىڭكى غالىب كېلىشىدىن. يەنى ئەر كىشىلەرنىڭ ئۆزى ئۆزىنىڭكى ئۈستىدىن يەنە بىر ئادەم قوماندانلىق قىلىپ، بىكاردىن بىكار بوزەك قىلىپ، زۇلۇم قىلىپ، مۇشۇنداق قىلىۋېرىشتىن مەن سىلىگە نېمە قىلىمەن؟ سىلىگە سېغىنىمەن. بۇنىڭدىن ساقلىسىلا دەپ نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇئا قىلدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا مۇشۇ ئىشنىڭ ئۆزى ئەسلى پەيغەمبەر ئەلەيھىسسالامدا يوق. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەنەس رەزىياللاھۇ ئەنھۇ دېيىشىچە، ئۆمۈر بويى، يەنى خىزمەت قىلغان قەدەر مۇشۇنى دەپتۇ. دېگەننىڭ ئۆزى نېمە دېگەن گەپ؟ يەنى بىز ئۈممەتلەرگە مۇشۇ دۇئانى داۋاملىق قىلىپ تۇرۇڭلار دېگەنچۇ گەپ بولىدۇ. دېگەنچۇ گەپ بولىدۇ. شۇنىڭ بىلەن دەيدۇ ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، بەس ھەمىشە بولدى مەن خىزمەت قىلىمەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، ھەتتاكى مانا كەلدۇق بىز خەيبەردىنچۇ كەلدۇق. يەنى تارىخ ھىجرەت 8-يىل ئەتراپىدا. ھەتتا ۋە ئالدىنى كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام سەپىيە بىنتى ھۇيەي دېگەن ئادەمنىڭ قىزى بىلەن بىللە كەلدىكى، جەزمەن تاللىغان ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ سەپىيەنى شۇ ئېلىنغان خەيبەرنىڭكى ئورجىنىنىڭ ئىچىدىن ئۆزى تاللىۋالغان دەيدۇ. يەنى مانا تاللىۋالغان دەيدۇ. باشقا رىۋايەت يەنە بىر ئادەمگە چۈشۈپ، يەنى ھەسەن سابىتقا ئۇندىن كېيىن ئۇنىڭغا بېرىپ ئاشۇنداق چوققانتى دەيدۇ. شۇڭا بىردىن مەن، مانا كۆردۈم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى مانا يىغىدۇ. ئۆزىنىڭ ئارقىسىدا بىر ئابايىنى يا بىر كىيىمنىچۇ يىغىدۇ. يەنى ھەۋۋا دېگەن گەپ ئەسلى جەمئىي قىل دېگەن گەپ. بۇ يەردە يا ئابايا دېگەن گەپنى ئۇزۇن كىيىم، تون دېگەن گەپ. يا كىيىمنى ئۆزىنىڭ ئارقىسىدا يىغىدىكەن. يىغىپ قويۇپ، ئاندىن كېيىن مانا ئەگەشتۈرىدۇ. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام سەپىيەنى ئۆزىنىڭ ئارقىسىغا نېمە قىلدى؟ ئەگەشتۈردى. يەنى شۇ كىيىمنىڭ ئۆزى يوغان بىر نەرسە كەينىگە ئەگەشتۈرۈپ، يوغان مۇنداق يېيىپ، مۇنداق يۆگەپ، ئاشۇ سەپىيەنىڭ ئۆزى مۇشۇ يەردە تۇرسۇن دەپ تۆگىنىڭ ئارقىسىدا مۇشۇنداق چوققاننى كۆردۈم، مۇشۇنداق قىلدىم دەيدۇ. ئاندىن كېيىن پەيغەمبەر مۇشۇنداق قىلىپ، شۇنىڭ بىلەن خەيبەردىن پەتھى قىلىپ، ئۇندىن كېيىن مەدىنەگە قاراپ يولغا چىقىپ مۇشۇنداق چوق ماڭدۇق. ئاندىن كېيىن ئالدىنى قىلىپ كەلدى پەيغەمبەر، ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۇھۇد تېغىچۇ ئاشكارا بولدى. ئەمدى ئۇھۇد تېغى دېگەن مەدىنەنىڭكى شىمال تەرىپىدە. خەيبەر دېگەن گەپ بۇ مەدىنەنىڭكى شىمال غەرب تەرىپىدە. ئۇنداق بولغاندىكىن تۇنجى قېتىم كۆرىدىغىنى مەدىنەنىڭ سەل سىرتىدا بولغاندىكىن ئۇھۇد تېغى، ئۇھۇد تېغىنى كۆردى. ئۇھۇد تېغىنى كۆرۈپ، مۇشۇنداق ۋاقىتتا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇ بىر تاغدۇر. بۇ تاغنىڭ ئۆزى بىزنىمۇ ياخشى كۆرىدۇ ۋە بىزمۇ ئۇنى ئۈچۈن ياخشى كۆرىمىز، دەيدۇ. ئەمدى بۇ ھېس بىر قانچە قېتىم ئۆتتى. بۇ تاغ قانداق قىلىپ بىزنى ياخشى كۆرىدۇ؟ بىز ئۇنى قانداق ياخشى كۆرىمىز؟ چۈنكى ئۇ تاغنىڭ ئۆزىدە ھەل قىلغۇچ ئۇرۇشچۇ بولغان. ھەم ئۇ جىسمانىي نەرسە بولسىمۇ، ئۆزىنىڭكى ئۈستىدە نېمە ئىش قىلغانلىقىنى ئۇ نەرسىچۇ، ئۇ مەخلۇقچۇ بىلىدۇ. شۇڭا ئۇ ياخشى كۆرىدۇ دەپ، يا پەيغەمبەر تەسۋىرىي شەكىلدە مۇنداق چۈشەندۈرۈۋاتىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمدى يېقىن كېلىۋىدى مەدىنەمگە. يەنى مەدىنەمگە ئەشرەپە دېگەن گەپ يىراقتىن، مۇنداق يىراقتىن قاراپ مۇشۇنداق كۆرۈۋىدى دېگەن گەپ. ئۇ ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرۈۋىدى مەدىنەمنى يىراقتىن، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئى ئاللا، جەزمەن مەن ھارام قىلىمەن، ئانداق بىر جاينىكى مەدىنەمنىڭ ئىككى تېغىنىڭ ئارىسىنى مەن ھارام قىلىمەن. قانداقكى مانا ئىبراھىم ئەلەيھىسسالام مەككىنى ھارام قىلغاندەك، مانا مەككىنىڭ ئۆزى مانا ھەرەم دەپ ھۇدۇدى مۇشۇنداق نەرسە بار. مەنمۇ مەدىنەمنىڭكى ئىككى تاغنىڭ ئارىسى مۇشۇنداق ئاشۇ ھەرەم دەپچۇ بەكىتىمەن. ئى ئاللا، بەرىكەت بەرسىلە مەدىنەمدىكى ساھابىلىرىغا، مەدىنەمنىڭكى جېڭىدا ۋە ئۇلارنىڭكى ساسىدا، كىلو، جىڭ، كەمچەللىرىدە ئۇلارغا نېمە قىلسا، مەن، بەرىكەت بەرسىكىن، ئۇلارنىڭكى تېرىقچىلىق، دېھقانچىلىق، چارۋىچىلىق ۋە باغۋەنچىلىك ئىشلىرىنىڭ ئۆزىدە ئۇلارغىچۇ بەرىكەت بەرسىلە، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دۇئا قىلدى. دۇئا قىلغاندىكى شۇڭا مەدىنەمدە چىقىۋاتقان خورما، يېمەك-ئىچمەك ۋە ئۇنىڭدىن باشقا نەرسىلەر ئالاھىدىچۇ چىقىدۇ. ئۇنىڭ ئۈچۈن نېمىسى باشقىچە ئوخشىمايدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇئاسىغا ئېرىشكەن. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ دۇئانى چوق قىلغانتى. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا بىر ئادەمنىڭ ئۆزى يەنە بىر ئادەمنىڭ ئۆزى ئالدىدا خار بولۇپ قېلىشتىن، ئېزىلىپ قېلىشتىن، ئۇنىڭ ئالدىدا مات بولۇشنىڭكى ئۆزىدىن، مانا ئۇنى ساقلىسۇن ئاللا دەپ دۇئا قىلسا نېمە ئىكەن، ئۇ دۇرۇسكەن. ئاشۇنداقچۇ دۇئاچۇ قىلىش كېرەك. ئىككىنچى بىر ئادەمنىڭ ئالدىدا لات پەس بولۇپ قېلىشتىن، ئۇنداق ئېزىلىپ قېلىشتىن بۇ نېمە ئەمەس ئۇ، ئېزىلىپ قېلىشتىن ساقلىنىش كېرەك. ئۇنداق شۇ ئىشچۇ بولماسلىق كېرەك. بۇ ئىنسان ئۈچۈن لايىق ئەمەس دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.